بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلانغان شەرقىي تۈركىستان پروگراممىمىزنىڭ تۆتىنچى سانىغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈن ستۇدىيىمىزغا ھەم يەنە ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھەر قېتىم مېھمىنىمىز بولۇپ كېلىۋاتقان ھۆرمەتلىك ئادىل ئابدۇلغەپۇر ئاكىمىزنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاللا رەھمەت قىلسۇن. رەھمەت. قەدىرلىك قېرىنداشلار، بىز بۇ يېڭىدىن باشلىغان، ئىككىنچى قېتىم باشلىغان بۇ ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلانغان شەرقىي تۈركىستان ماۋزۇسىدىكى پروگراممىمىزنىڭ بۈگۈن تۆتىنچى سانىغا كەلدۇق. يەنىلا بۇ شۇ ۋەتەن، ئادىل ئاكىمىزنىڭكى ۋەتەندە كۆرگەن تۈرمە ھاياتىدا بولسۇن، تۈرمىدىن ئاساسلىق، تۈرمىدىن چىققاندىكى ئۇچرىغان، بېشىدىن ئۆتكۈزگەن نەرسىلەرنى ۋە شەرقىي تۈركىستاندىكى بولۇۋاتقان ۋەزىيەتلەرگە ۋە خەلقىمىزنىڭكى بۇ بېشىغا كەلگەن مەسىلىلەرگە بولغان كۆز قارىشىنى ئېلىپ كېلىۋاتىمىز پروگراممىلىرىمىزدا. بىز ئۆتكەن سائەتتىكى پروگراممىمىزدا يەنە شۇ، مۇشۇ خەلقىمىز زادى بۇ ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلانغان، خىتاي ئىشغالىيىتىگە ئۇچرىغاندىن بۇيانقى تۈرمىگە ئايلانغان ۋەتىنىمىزنىڭكى ھەقىقىي ئەھۋالىنى خەلقىمىزنىڭ قانچە پىرسەنتى بىلدى، ھېس قىلدىمۇ بۇنى؟ ھېس قىلمىغان بولسا قانداق ھېس قىلىش كېرەك، قانداق ئويغىتىش كېرەك بۇ مەسىلىلەرنى دېگەن تېمىلاردا چۆرىدەپ توختالغانتۇق. بىز يەنە ئۆتكەن سائەت، بۇ سائەتتىكى پروگراممىمىز يەنە ئۆتكەن سائەتنىڭ داۋامى بولىدۇ. يەنە ئادىلكە ئۆزلىرىمۇ بىللە، مەسىلەن، ھازىر خىتاي تاجاۋۇزچىلىرى ئېلىپ بېرىۋاتقان پۈتۈن تەتۈر تەشۋىقاتلارنى ناھايىتى جىددىي شەكىلدە ئەۋج ئالدۇرۇپ، كۈچەيتىپ مېڭىۋاتىدۇ ئەمدى. يەنە مۇشۇ 19-ئۆكتەبىردىن بۇيانمۇ خىتاي يېڭىدىن شۇ 28-ئۆكتەبىرگىچە يەنە شۇ ئاتالمىش ئەسەبىيلىككە قارشى تۇرۇش دارامە ھەپتىلىكى دەپ بىر پائالىيەتنى باشلىتىپتۇ خىتاي ھازىر. بۇنى ھەدەپ ئۈرۈمچىدە قويۇۋاتىدۇ ھازىر، مەسىلەن، پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى جايلىرىدىكى سەنئەت ئۆمەكلىرىنى ئىشقا سېلىپ تۇرۇپ، نۇرغۇن كۆرۈنۈشلۈك، پۈتۈنلەي شۇ دىنىمىزنى ھاقارەتلەيدىغان، مىللەتنىڭكى ئۆرپ-ئادىتى بولغان، ئېسىل ئەخلاقى بولغان بۇ نەرسىلەرنىڭ ھەممىسىنى كىشىلەرگە شۇ سەت كۆرسىتىش، خەلققە بۇزۇپ، ناھايىتى مۇسۇلمانلارنى، مۇسۇلمانلارنىڭ ئابرۇيىنى، مۇسۇلمان سىيماسىنى پۈتۈنلەي ناھايىتى قالاق، بۇزۇق كۆرسىتىش ئۈچۈن بارلىق تىرىشچانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ ئەمدى. يەنە ۋەتىنىمىزنىڭ ھەر قايسى شەھەرلىرىدە ئېلىپ بېرىۋاتقاندەك، يەنە بۇ قېتىم، مۇشۇ قېتىمقى دارامە ئويۇنىنىمۇ غۇلجىلاردا 50 مەيداندىن ئارتۇق خەلقنىڭ ئىچىدە كۆرسىتىپ بولۇپ، ئۇنىڭ كەينىدىن بۇ ئۈرۈمچىدە ھەل قىلغۇچ شەكىلدە ئەكەپتۇ ئەمدى، ئۈرۈمچىدە باشلاپتۇ بۇنى. دېمەك، بۇ تەشۋىقاتلار مۇشۇ ۋەتىنىمىزنىڭ ھەر قايسى بارلىق شەھەر، يېزىلىرىدىن تارتىپ ھەممە يەرگە ئومۇميۈزلۈك شەكىلدە خەلقنىڭ ئېڭىنى يۇيۇش پائالىيىتى، يەنە بۇ تۈرمىگە ئايلانغان شەرقىي تۈركىستاننى مىللەتكە تامامەن ناھايىتى تەرەققىي قىلىپ كەتكەندەك، ھەممە نەرسىلەر جاي-جايىدا باي-باياشات كۆچۈرۈۋاتقاندەك، بۇ شەكىلدە خەلقنىڭ ئېڭىنى يۇيۇشقا پۈتۈن كۈچى بىلەن تىرىشىۋاتىدۇ خىتاي تاجاۋۇزچىلىرى ئەمدى. مۇشۇنداق بىر ۋەزىيەتتە ئەمدى بىز تا ئىشغال قىلىنغاندىن بۇيان ھەر خىل خىتاينىڭكى ھەر خىل سىياسەتلىرىگە، ھەر خىل ئىسىملار بىلەن تەشۋىقاتلارنى دەۋرگە قاراپ تۇرۇپ، زامانغا قاراپ تۇرۇپ، پۈتۈن ئىنسان ئەقلىگە كەلمەيدىغان ئىسىملار بىلەن ئۆزگەرتىپ كېلىۋاتىدۇ خىتاي ئەمدى. بۈگۈنكى كۈن ھالىمىز بۇ. مۇشۇ تارىخىي مۇشۇنداق بىر جەرياننى ئاساس قىلىپ تۇرۇپ، مۇشۇ شەرقىي تۈركىستاننى بىز ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلاندى. نېمە ئۈچۈن شۇنداق شەرقىي تۈركىستان ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلاندى؟ نېمە ئۈچۈن بۇنىڭغا ھېلىقى قارشى تۇرۇش، بۇنىڭ خەلقنىڭكى ئويغىنىش، خەلقنى ئويغىتىش يوللىرى دېگەندەك مۇشۇ مەسىلىلەردە. پاسسىپ ياكى تۆۋەن ئويغىنىش. ھە، ھە. پاسسىپ، ناھايىتى تۆۋەن، ئويغىنىشنىڭ تۆۋەن بولۇشى. ئەمدى ئادەتتە خىتاي ئېلىپ بېرىۋاتقان ھازىرقى بۇ تەشۋىقاتلار، بۇ تەڭسىزلىكلەرگە قارىساق، يەنى دىنىي جەھەتتىن ھېلىقى مەلۇم بىر نەرسىنى چۈشەنگەن ئىنسان ئەمەس، ھېچبىر نەرسىنى چۈشەنمەيدىغان ئىنسانمۇ، يەنى دىنىي ھاياتتىن يىراق بولغان ئىنسانمۇ خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان سىياسەتلىرىدىن يا خورلۇق ھېس قىلىدۇ ئەمدى ھېلىقى تەڭسىزلىكلەردىن، خىتايلارغا بولغان مۇئامىلە بىلەن، خىتاي ئۆزىنىڭ خەلقىگە بولغان مۇئامىلە بىلەن ئۇيغۇرلارغا قىلىۋاتقان ئوچۇق ھېلىقى يەكلىمە، يەكلەش، خور كۆرۈش، تۆۋەن كۆرۈش، ئىككىنچى سىنىپ مۇئامىلە قىلىش. بۇ شەكىلدىكى مۇئامىلىلەردىنلا يەنە تامامەن كېچە-كۈندۈز ھاراق ئىچىپ يۈرىدىغان ئىنسانمۇ بۈگۈن خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان نەرسىلىرىدىن نەپرەتلىنىدۇ ئەمدى. يا مۇشۇنداق بىر مەزگىللەردىمۇ يەنە ئۇيغۇر خەلقىنىڭكى يەنە نۇرغۇن ئىچلىرىدىن شۇنداق ئاكتىپلارنىڭكى، ئاشۇ جان-جېنى بىلەن شۇلارغا خىزمەت قىلىدىغان ئاشۇنداق ئىنسانلارنىڭ چىقىشى، بۇنى قانداق چۈشىنىلە، قانداق چۈشىنىمىز بۇنى؟ ئەسسالامۇ ئەلەيكۇم. بۇنى ياخشى سورىلا. مەنمۇ ئەمدى سىلەر سورىغان بۇ تېمىلارغا، بۇ جەريانلارغا ھېلىقى پۈتۈن دەپ بېرەلمەسلىكىم مۇمكىن. مەنمۇ ئەمدى بىر تۈركىستانلىق، پۈتۈن بىر تۈركىستان خەلقىنىڭ بىر ھۈجەيرىسى، بىر شەخسى، بىر كىشىسى بولغاچقا، ئۆزۈم شۇ ۋەتەندە خىتاينىڭ زۇلۇمىدا مەلۇم مەزگىل ياشىغاچقا، مەن ئۆزۈمنىڭ بىلگىنىنى بۇ جەھەتتە ئىپادىلەشكە تىرىشىمەن. ئەمدى ھەر قانداق بىر ھادىسە ھېلىقى ئۆزلۈكىدىن بولاپ قالمايدىكەن. ئەمدى بۈگۈنكى بىز بۇ ئۇيغۇرلارنىڭكى بۇ دەرىجىدە ھېلىقى خىتاي شۇ قەدەر زۇلۇم قىلىۋاتسىمۇ، بۇنىڭغا قارشى تۇرۇش جەھەتتە بىزدىكى بىر ئومۇمىيلىق، بىر ئومۇمخورلۇقنىڭ بەرپا بولماسلىقى. مەن يېقىندا مۇشۇ ئەمدى، بۇ باشقا بالىغا نىسبەتەن بىراز تارىخنى بىشكە بىلدىم دەپ، بىر تىرىشتىم تارىخلارنى ئەمدى ئۆزۈمگە لايىق بىلىشكە. ئەمما بىز بۈگۈنلا بۇنداق بولاپ قالمىدۇق. خىتاي بىزنى بۈگۈنكى مۇشۇ ھالغا ئەكېلىش ئۈچۈن ئەمدى سەل ئۇزۇنراق ئېيتساق، 100 يىللىق، قىسقا بولسا 60-70 يىللىق تارىختا ئېغىر بۇنىڭغا خىتاينىڭ ئۇيغۇرنىڭ مۇشۇ ھالغا ئەكېلىشكە نۇرغۇن بەدەل تۆلىگەنلىكى ۋە بىز خىتاينىڭ شۇ، مۇشۇ دېپىغا ئۇسسۇل ئويناپ، بىزنى گاھى يىغلىتىپ، گاھى كۈلدۈرۈپ، ئاشۇنداق بىر ئالداپ سېلىپ، بۈگۈنكى مۇشۇ بېكىنمە، مۇشۇنداق تىرىك مۇردا، روھىي مەھكۇملۇققا سۆرەپ ئەكېلىپ قۇل قىلىشىنىڭ ئۆزىنىمۇ بىز نۇرغۇن تارىخىي سەۋەبلەردىن دەپ قارايمىز. چۈنكى، مەسىلەن، بارىن ئىنقىلابى ياكى غۇلجا ۋەقەسى، پىرال ۋەقەسى دېدۇق ياكى ئۈرۈمچى ۋەقەسىدىن بۇرۇن بۇ دەرىجىدە ئەمەستى. ئەمدى ھازىر خىتاي مۇشۇ بارىن ئىنقىلابىدىن بىزنىڭ بۈيۈك ئۇستازىمىز ئابلىكىم خان مەخسۇم ھاجىمنىڭكى قاغىلىقتا دەرس باشلىغان، ئېنىڭدىن كېيىن تۈركىستان ۋەتىنىمىزنىڭكى تا شۇ 15، 16 شەھەر، ۋىلايەتلىرىنىڭ ھەر بىر يېزا، قىشلاقلىرىدا ئۆزىگە لايىق نۇرغۇن مەدرىسىلەر تەسىس قىلىنغان، دەل شۇ چاغدا بىز ئەمدى يېتىلگەن. ئەمدى خىتاينىڭكى مۇشۇ 100 يىللىق خىتاي بىلەن بولغان چوڭ-كىچىك پۈتۈن قانلىق ۋە تىنچ ئېلىپ بارغان بارلىق داۋا، مۇجادىلىمىزنىڭ ھەممىسىنىڭكى 80%، 90% ئىسلامنىڭ تەسىرىدىن ئىكەنلىكىنى خىتاي تونۇپ يېتىگلىك. بولۇپمۇ مۇشۇ غۇلجا، بارىن ئىنقىلابى دېدۇق، ئېنىڭدىن كېيىن مۇشۇ ئۈرۈمچى ۋە غۇلجىدا بولغان مۇشۇ ئۈچ چوڭ ۋەقەدىن كېيىن خىتاي ھېلىقى ئىلگىرىكى جۇڭگودا ياشىغان، خىتاي دۆلىتىدە ياشىغان ئىلگىرىكى مانجۇ ۋە موڭغۇل باشقا مىللەتلەرگە سېلىشتۇرۇپ ئەكېلىپ، ئەمدى بىزدىن، ھازىر خىتاينىڭ تىلى بويىچە 56 مىللەتتىن بىر ھېلىقى ئىتتىپاق، بىر 56 مىللەتتىن تەركىب تاپقان ئاتالمىش بىر جۇڭخۇا مەدەنىيىتىنى بەرپا قىلدۇق دەپ مۇنداق ئوتتۇرىغا چىقىغلىق. ئەمدى بۇ بىزنى دېسىمۇ، بىز ئۇنىڭغا قېتىلماي كېلىگلىك. بىز پەقەت ئىسلام ئەقىدىمىز بولغاچقا. مەسىلەن، تۇڭگان مىللىتىنى ھېلىقى ئۇ تىل، يېزىق، مىللىي ئۆرپ-ئادەت، ھېسسىيات، ھېلىقى ھەممە نەرسە ئوخشاش بولغاچقا، ئۇنى دىن ئۇ جەھەتتىن ئۇنى ئايرىپ كېتەلمىدى. ھەم ئۇ دىن ئۇ دەرىجىدە ئۇ يېتىلمىگەن ئەسلى ئۇ تۇڭگان خەلقىگە. بىزگە يەتكەندەك. چۈنكى ئۇلار تارىختا ئىسلام ئۈچۈن ناماز ئوقۇدى، سەجدە قىلدى، ئەمما قولىغا قىلىچ، قورال ئېلىپ باققان مىللەت ئەمەس. بىز ئەمدى ئەسلى بۇتپەرەس ھالىتىدىن بىز قورال بىلەن، قىلىچ بىلەن بىز ئۆزىمىز ئىسلامغا كىرىشتىن سىرت، ئەللەرنى ۋە پۈتۈن تۈرك دۇنياسىنى ئىسلامغا كىرىشىگە دەرۋازىسىنى ئاچقان بىر مىللەت، مەركىزىي بىر مىللەتنىڭكى بىز غوللۇق يىلتىزى بۈگۈنكى كۈندە. بۇلار قەشقەر ۋە تۈركىستاننى، شەرقىي تۈركىستاننى مەركەز قىلغان بۇ ئۈممەت. دېمەك، خىتاي مۇشۇ تارىخنى چوڭقۇر تەتقىق قىلدى. بىزنىڭكى ھازىر بۇ دەرىجىدە خىتاينىڭ ھېلىقى، ئەمدى سورىلا، بۇ نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستاننى ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلاندى دەيمىز؟ بۇنىڭ نېمە ئۈچۈن شۇنداق دەيمىز دېيىلى. بىز ھېلىقى ئەمەلىيەتتە ئۆزىمىز ئانچە-مۇنچە چەت ئەلگە چىققاندەك، ئانچە-مۇنچە ھىجارپاتلىرىنى قىلغاندەك، ئانچە-مۇنچە سودا ساھەسىگە، دۇنيا خەلقئارا سودا تەشكىلات سودىسىغا ئارىلاشقاندەك تۇرغان بىلەن بىزنىڭ ھېلىقى مىللىي روھىمىز، ۋەتەنگە بولغان، مىللەتكە بولغان ۋە ئىنسانىي ئىززەت ۋە ھۆرمەت، كىشىلىك ھوقۇققا بولغان، بولۇپمۇ دىن ئەقىدىمىزگە ئۆزىمىزنىڭ، ئۇيغۇر خەلقىنىڭ، يەنى ئورتا ئاسىيادا تارىختىن بېرى ھېلىقى ئۇلۇغ سەلتەنەتنى ياراتقان بۇ ئەجدادلىرىمىزدىن بىزگە مىراس قالغان بۇ ھېلىقى، بىز بۇ ھېلىقى روھىي قۇرۇلمىمىزنى ئاللىقاچان يوقىتىپ قويغانلىق. خىتاي بۇنىڭغا نۇرغۇن بەدەللەرنى تۆلىدى، مەن يۇقىرىدا دېگەندەك. مىسال، ئەمدى ھازىر بىز ماھىيەتتە ئاللىقاچان تۈرمىگە ئايلىنىپ كەتتى تۈركىستان. ئەمدى بىزنىڭ مۇشۇ نەقەدەر نادانلىقىمىز، مەسىلەن، 60-يىللاردىن 78-يىلغىچە بولغان 18 يىللىق جەرياندا مەدەنىيەت ئىنقىلابى دېگەن بىر پاراكەندىچىلىكتە بىزنى خىتاي ھېچ، دۇنيادا ھېچقانداق ئىنسانىيەت ئۇچراپ باقمىغان ئېغىر بىر زۇلۇمغا سالغان ئەمدى. ئۇ چاغدا مەنمۇ كىچىك بىر دەۋرلىرى، مەسىلەن، ئاچلىقتىن نۇرغۇن ئادەمنىڭ ئۆلگەنلىكى، بۇ قۇرئان كىتابنىڭ كۆيدۈرۈلۈشى، موللا ئۆلىمانىڭ ئۆلتۈرۈلۈشى، تۈرمىگە ئېلىنىشى ياكى مەسچىت، خانقا، مەدرىسىلىرىمىزنىڭ كۆيدۈرۈلۈشى ئۇ يەردە تۇرسۇن. ئادەتتە ئۇ پەقەت شۇ 60-يىلدىن، 50-يىلدىن، قىسقىسى 50-يىلدىن، شۇ خىتاي ۋاڭ جىن دېگەن كاپىرنىڭ تۈركىستاننى ئىشغال قىلغان ئەنە شۇ دەقىقىدىن تارتىپ تا 80-يىلغىچە بولغان مۇشۇ 30 نەچچە يىللىق تارىختا ئەمدى بۇ ئۇيغۇرنىڭكى ئەمدى پەقەت ھېلىقى ئۆزىنى يوقىتالمىسۇن، بۇنىڭغا ئەڭ ئۇقۇم، ئېتىقاد، پۈتۈن ھېلىقى مەنىۋى، ماددىۋى مەدەنىيەت مەنبەلىرى، ئۇنىڭكى مەدەنىي، ماددىي مەدەنىيەت مىراسلىرى قاتارلىق ئۇيغۇرنىڭ پۈتۈن نەرسىنى تۈگىتىۋېتىشكە خىتاي شۇ قەدەر چوڭ بىر ھەرىكەتكە ئۆتكەن. ئەمدى ئۇنى بەزىلەر ئەمدى ھەممە دۆلەتنىڭ ھەممىسى شۇنداق قىلغان دەيدىغانلىرىمۇ بار. ئەمما بىز ئۇنى دېيىشكە ھازىر بىزنىڭ زۆرۈرىيىتى يوق. بىز ئۆزىمىزنىڭ ئەھۋالى بىلەن توختىلىشىمىز كېرەك. ئەمدى شۇڭا مۇشۇ، مەسىلەن، مەنچىڭنىڭكى زۇزۇڭتاڭ ئىشغالىيىتىدىن تارتىپ، مۇشۇ گومىنداڭنىڭكى ئوتتۇرىغا چىقىشى قەدەر، ئەنە گومىنداڭ يوقىلىپ، كوممۇنىستلار ئوتتۇرىغا چىقىپ، كوممۇنىستلار 50-يىلدىن، 49-يىلدىن تارتىپ، مۇشۇنداق 78-يىلغا، 80-يىلغىچە ئېغىر قىرغىن قىلىپ، 80-يىللاردىن كېيىن 90-يىللارغا ئازراق بىر ھېلىقى قويۇۋەتسە، ھېلىقى بىزنىڭ ھېلىقى گولۇۋلاپ كەلگىنىمىز، يەنى بىز ھېلىقى، مەسىلەن، ھېلىقى مەنچىڭ ھۆكۈمىتىنى گومىنداڭ تەرەپدارلىرى تىللاپ بەرسە، ھە، توغرا دەپ ئۇنىڭغا ئالدىنىپ، كېيىن گومىنداڭنى كوممۇنىست تىللاپ بەرسە، ئېنىڭغا ئالدىنىپ، كوممۇنىستنىڭغا ئالدىنىپ، باي پومېشچىك دەپ ئۆزىمىزنىڭ ئۆلىمالىرىمىزنى، ئۇستازلىرىمىزنى، باي ھېلىقى ئىقتىساد ئىگىلىرىمىزنى باستۇرۇپ، ئۆزىمىز پىپەن قىلىپ بەردۇق. ئېنىڭدىن كېيىن بۇ قانلىق قىرغىن تا 18 يىل داۋاملىشىپ، مۇشۇ 78-يىلدىن قەدەر ھەمدە 90-يىل، مۇشۇ 10 نەچچە يىل، 11، 12 يىل جەريانىدا ھېلىقى ئىلگىرىكى زۇلۇمنى بىز ئۇنتۇپ كەتتۇق. كىچىككىنە بىر ھېلىقى نەپەس بەرسە، بىز بۇنى ئۇنتۇپ كەتتۇق. يەنە ھېلىقى كومپارتىيەنى كۈيلەيدىغان ھېلىقىدەك ماڭقۇرت، تىرىك مۇردا ئادەملىرىمىز ناھايىتى ئاۋۇپ كەتتى. بۇ نېمىدىن بىز ھېلىقى ئىلگىرى تۈنۈگۈن يېگەن تاياقنى بۈگۈن ئۇنتۇپ قالىدىغان؟ ئوڭ قولىدا تاياق بېرىپ تۇرۇپ، سول قولىدا زەھەر بەرسە، ئۇنى بىز چۈشەنمەي ھېلىقى دېگەندەك، بىز ماندا گوللىنىپ، ئالدىنىپ كېلىشىمىزدىكى سەۋەب، ئەمدى بىز بۇنىڭدىن بىز ئۆزىمىزنىڭ مۇقەددەس دىن دەۋاتقان ئەقىدىمىزنى تۈپ مەنبەدىن بىز قۇرئان ۋە ھەدىسنىڭ روھى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلارنىڭ روھى بويىچە چۈشەنمىگەنلىكىمىز، ھەتتا ئۆلىمالىرىمىزدىن تارتىپ. ئىككىنچى مەسىلە، بىز تارىخقا سەل قارىغانلىقىمىز، تارىخنى بىلمىگەنلىكىمىز. مەسىلەن، بۇ ئىلگىرى بىزنى نېمە قىلغان، بۇ نېمىنى بىزنى، مەسىلەن، بۇ دۇنيادا ئەمدى بۇ تارىخشۇناسلار، مەسىلەن، جەمئىيەتشۇناسلار، ۋەزىيەتشۇناسلار، شۇنىڭدەك ئەمدى ئېتىقاد ئۈستىدە ئىزدىنىۋاتقان نۇرغۇن ساھەدە ئالىملار بولغان باشقا ئەللەردە. بىزدىن بولغان، ئەمدى تارىختا بىز يۈسۈپ خاس ھاجىپ، مەھمۇد قەشقىرى زامان تا يەركەن سەيدە خاندانلىرى قەدەر، بەدەۋلەر ياقۇپ بەگكە قەدەر بىز پەخىرلىنىمىز. ئۇ زامانلاردا بۈگۈنكىدەك رەڭگارەڭ دۇنياۋى تەرەققىياتلار بولمىغان بولسىمۇ، روھىي جەھەتتىن ئاجايىپ بىر پاك، ساپ ياشاپ كەلگەن. ھەتتا مانجۇنىڭ دەۋرىدە بىزنىڭكى شەرئىي مەھكىمىلىرىمىز، قازىخانىلىرىمىز، ھازىر بىزنىڭ ئاشۇنداق ھېلىقى چوڭ ئۇششاق مۇشۇ پۈتۈن ئىجتىمائىي ئىشلارنىڭ ھەممىسى ئاشۇنداق بېجىرىلىپ كەلگەن، شۇ 30-يىللارنىڭ ئالدى كەينى دېگەندەك ئەمدى. بۈگۈن بىزنىڭ خەلقىمىزنىڭ ما دەرىجىدە ئۆزىنى ھېلىقى پەقەت ئۆزىنىڭ كىم ئىكەنلىكىنى ئۇنتۇپ، خۇددى ھېلىقى بىر باغلاقتا باغلاپ قويغان بىر ھېلىقى بىر نەرسىدەك، بىر نەرسە بەرسە ئۇرۇپ قويسا شۈكۈر بولىدىغان، بىر نەرسە بەرسە ئەكېلىپ يۈگۈرۈپ كېلىپ، يەنى بىز مۇشۇ قەدەر، يەنى بۇنىڭ بۇ خىلدىكى ئىپادە بىزنىڭ مۇشۇ ھۆكۈمەتكە يېقىنلىشىۋاتقان، خىتاي ھاكىمىيىتى، خىتايغا يېقىنلىشىۋاتقان ھېلىقى مىللىي ۋەكىل بولمىش، ئاپتونوم رايوننىڭكى بولمىش يۇقىرى رەھبەرلىرى ياكى شۇ خىل ئازدۇر كۆپتۇر دىنىي زاتلار دەپ ئاتىلىۋاتقان دىنىي نىقاب بىلەن، دىنىي سالاھىيەت بىلەن كومپارتىيەگە يېقىنلىشىۋاتقان ئادەملەرنىڭكى ئېڭىدا ئاشۇنداق بىر خىل، ھېلىقى بىر خىل بېكىنمە، ئاشۇنداق خوجىسىنىڭ قاپىقىغا قاراپ ياشايدىغان بىر خىل، ئاشۇنداق بىر رەزىل بىر خىل ئىش بۇنىڭدا ئاشۇنداق روھى سىڭىپ كېتىگلىك. ئەمدى بىز بۇ يەردە خىتايچىمۇ، ھازىر پۈتۈن دۇنيا خىتاينى ئۆزىگە تەھدىت ھېس قىلىۋاتىدۇ. مەسىلەن، مېنىڭ خىتايغا ئاتىدىغان بىر ھازىر قولۇمدا بىر تال تاپانچام يوق، ئەمما ھېچ باشقا دۇنيا، باشقا ئەللەر ياكى بىزنىڭ باشقا ئادەملىرىمىز ۋەھىمىگە چۈشكەنچىلىك، باشقا ئادەم ئەنسىرىگەنچىلىك، مەن خىتايدىن ئەنسىرەپ قالمايمەن. چۈنكى خىتاينىڭ تارىخىنى ئازدۇر كۆپتۇر ئاللانىڭ بىلدۈرگىنىچە بىلىپ، ئەمدى خىتاينىڭكى بۈگۈنكى كۈندە بۇ ئۇيغۇرلارغا، ئۇيغۇرلارنى پۈتۈن يۇتۇۋېلىش، پۈتۈن مۇتلەق ئېكسپلۇئاتاتسىيە ئاستىدا ئاسسىمىلياتسىيەلەشتۈرۈپ، بۇ تۈركىستان تۇپرىقىنى پۈتۈن ھېلىقى يوقىتىۋېتىشتەك چوڭ بىر ھەرىكەتكە ئۆتۈشى، بۇمۇ خىتاينىڭكى بۈگۈنلا ھېلىقى ئۇخلاپ قوپۇپلا كۆرگەن چۈش ئەمەس. بۇمۇ خىتايمۇ ھېلىقى بەزى ئۆتمۈشلەرنى ئازراق دوراپ بېقىۋاتىدۇ. مەسىلەن، تارىخقا قارىساق، ئەمدى بۇ نۇرغۇن تارىخ بار. ئەمدى مەسىلەن، خىتاينىڭكى قىسقىغىنە سەككىز ئەسىر دەيمىز ئەمدى. 850 يىل، 900 يىلغا قەدەر خىتاي تەختكە چىقىپ باققان مىللەت ئەمەس. بۇنى بىزنىڭ ئادەملىرىمىز، ھەتتا خىتاي ئۆزىمۇ ئوبدان بىلىدۇ، ئەمما بۇنى ياپىدۇ. مەسىلەن، بۈگۈنكى بېيجىڭ شەھىرىدىكى، خىتاينىڭ بېيجىڭدىكى ھېلىقى كاڭشىنىڭ، چۈەنلۇڭنىڭ ئوردىلىرىنىڭ ھەممىسى يا مانجۇلارغا تەئەللۇق، ئۇنىڭ ئىلگىرى موڭغۇللارغا تەئەللۇق. بۈگۈنكى خىتاي دەۋ، بۈگۈنكى جۇڭخۇا مەدەنىيىتى، جۇڭخۇا خەلقىنىڭ دەيدۇ، خىتاي تىلى بويىچە جۇڭگونىڭكى ماددىي ۋە مەنىۋى مەدەنىيەت مەنبەلىرىنىڭكى 80%، 90% يا مانجۇلارغا مەنسۇپ، يا موڭغۇللارغا مەنسۇپ. خىتاي تارىختا ئازغىنە كەم 1000 يىل بۇ تارىخ سەھنىسىگە، سىياسەتكە چىقىپ باققان مىللەت ئەمەس بۇ. مەسىلەن، مىلادىي 1212-يىلى، چىڭگىزخان موڭغۇلىيە، موڭغۇل تۈزلەڭلىكىنى بىرلىككە كەلتۈرۈپ، سەددىچىن سېپىلدىن بۆسۈپ ئۆتۈپ، جۇڭگونى بويسۇندۇرىدۇ. چىڭگىزخان ۋاپاتىدىن كېيىن ھېلىقى بۇ ئوغلى قۇبلەيغا مىراس قىلىپ بېرىپ، بۇ جۇڭگو تۇپرىقىنى ئېنىڭدىن كېيىن 300 يىلغا قەدەر بۇ مانجۇلنىڭ، موڭغۇلنىڭ قولىدا ياشاپ، كېيىن مانجۇلنىڭ قولىغا ئۆتۈپ، تا سۇڭجۇڭسەن ئىنقىلابى ھېلىقى پۇيى بالا پادىشاھ زامانىغا كەلگۈچە، مانجۇ. 19-ئەسىرنىڭكى يەتتىنچى يىللىرى زامانىغا كەلگۈچە، 20-ئەسىرنىڭكى بۇ خىتاي ئاشۇنداق 300 يىل موڭغۇلنىڭ قولىدا، 500 يىل مانجۇنىڭ قولىدا ئۆتتى. مەسىلەن، خىتاينىڭ ھېلىقى كونا كلاسسىك كىنو فىلىملىرىنى كۆرسەك، ھېلىقى خوجۇنلىرى، باقانلىرى شۇنداق بىر نەپىكەس پېشىنى قېقىپلا ئالدىدا، ئورۇنداق يوق، ھېلىقى ھارۋىنىڭ ئاستىدا دۈم يېتىپ تۇرۇپ، خوجىسىنى ھارۋىغا چىقىرىدىغان مانداق بىر مىللەت. خىتاي مانا پەقەت ئادەتتە مۇشۇ 16، 17-ئەسىرلەردە مانجۇ مىللىتى خىتايغا قىز بېرىشنى ئۆزىگە نومۇس دەپ بىلىدىغان بىر مىللەت. مانجۇمۇ بۇتپەرەس. مانجۇمۇ. ئەمدى دېمەك، ئەمدى خىتايغا قىز بېرىشنى ئۆزى نومۇس دەپ بىلگەن مىللەت شۇ قەدەر ئاشۇ خىتاينى ئەزگەن بۇلار. ئەمدى خىتاينىڭ ئېزىلىشىمۇ ئەمدى بۇنىڭ ھېلىقى ئىچ ئاغرىتىش ئەمەس، بۇ ئۆزىنىڭكى پەسلىكى. دۇنيادا مەيلى كاپىر بولسۇن، مەيلى مۇسۇلمان بولسۇن، ھەر قانداق بىر مىللەت ئۆزى بىر دۆلەت، بىر سەلتەنەت قۇرماقچى بولىدىكەن، ئۇ نورمال بىر ئىنسانىي ئەخلاقتىن يىراقلاپ كېتىپ، شۇ ئۆزىنىڭ نەپسى، خاھىشى، ھاۋايى ھەۋىسى ئۈچۈن غالجىرلاشسا، كىشىنىڭ ۋە ئادەتتە بىر مەخلۇقات، مەۋجۇداتلارنىڭ، بىر ئىنسانلارنىڭ قەدىر-قىممىتىنى قىلماي ئۆزى ھېلىقى نورمال ئىنسانىي قانۇندىن ئېشىپ كەتسە، ئانا بۇ ئاللا قۇرئاندا دېگىلىك، بۇلارنى چوقۇم ئادالەتنى كىم كۆپرەك بەرپا قىلسا، ئانا شۇنىڭغا بۇ دۇنيانىڭ چۇلۇرىنى تۇتقۇزىدىغانلىقىدا نۇرغۇن بايانلار بار. ئەمدى خىتايمۇ، ئەمدى ئۇ ئاشۇنداق، ئەمدى ئۇ خىتاي مىلادىيدىن 10-ئەسىردىن بۇرۇن بىراز تاڭنىڭ ئىلگىرى كېيىن دەۋرلىرى تەرەققىي قىلغان بولۇشى مۇمكىن. ئەمدى مەسىلەن، ئۇ بۈگۈنكى سەددىچىن سېپىلنىمۇ ھېلىقى دەيدۇ، بۇ دۇنيادا يەتتە مۆجىزىنىڭ، ئىنسانىيەت ياراتقان يەتتە چوڭ مۆجىزىنىڭ بىرسى دەيدۇ. مۆجىزە دېگەن، ئۇ مۆجىزە دېگەن مانداق ئىنسان قىلغان نەرسە ئەمەس، بۇ ياراتقان ئاللا تەرىپىدىن ياكى تەبىئەتنىڭ بىر ئۆزى پەۋقۇلئاددە ئىنساننىڭكى ھەرىكىتىسىز مەلۇم بىر ھادىسىلەردىن پەيدا بولغان بىر ئۆزگىرىشنى بىر مۆجىزە دەپ قارايمىز. ئەمدى ئاشۇنى ھېلىقى نومۇس قىلماي، ئۆزىنى دۇنيا مەدەنىيىتىنىڭكى، ئىنسانىيەت ياراتقان ھېلىقى قورقۇنچاق ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان ئاينى دەپ داڭلاقلىق. بىر داڭلىق. دېمەك، ئۇ بىر تاڭشىدىغان مەدەنىيەت ئەمەس. يا بۇ ھېلىقى كەبىتۇللاغا ئوخشاش، ياكى بىر ياۋروپادىكى مەريەم چېركاۋلىرىغا ئوخشاش، ياكى رىمدىكى قەلئەگە ئوخشاش، ياكى بۇ سۇلتان، نېمىدىكى، ئىستانبۇلدىكى ھېلىقى ئەييۇب سوفىيە مۇنداق نەرسىگە ئوخشاش، بۇ ھېلىقى مۇنداق ئۆزىنىڭ سەلتەنىتى، ئۆزىنىڭ ئەمەس. ئۇ، بۇلار مانا خىتاينىڭ قورقۇنچاقلىقىنى بىلدۈرىدىغان ئىسپاتكى ئۇ. خىتاينىڭ يۈز قارىسى يەنى. بۇ ھېلىقى ئېسىل ئوردا قەسىرلەرنى ئاشۇنداق ئۆزى تۇرال ئورۇن ماكانىغا سېلىپ، بۇ تۆت تەرەپكە ئات بىلەن كېڭىيىپ، ھېچ توساقسىز شىر يولۋاستەك پۈتۈن يايلاقنى ئىگىلەپ ياشىغان. بۇلار ئۇنداق جۈرئەت بولمىغاندىكىن شۇ مەزگىلدە ھويلا سوقۇپ، خەق كىرىۋالمىسۇن دەپ ئۆزىنى قوغداش ئۈچۈن بىر قىلىۋالغان نېمىسى. قورقۇنچاقلىقنىڭكى، تۇرغان ئالماس يازىدۇ، غوللاردىن قورققانلار سەددىچىننى سوققانلار دەپ. ئەمدى بۇ دېمەك خىتاينىڭكى 1000 يىللىق تارىخىدا ئاشۇنداق بۇ گەپ كەڭىرىپ كېتىدۇ، بۇ تارىختا سەھنىگە چىقىپ باققان نەرسە ئەمەس. توغرا. ئەمدى بۇ مەزگىلدە خىتاينىڭ 56 مىللەتنى بىرلىككە كەلتۈرۈپ، بۈگۈنكى كۈندە بىر ئىتتىپاقلاشقان 56 مىللەت تەركىبىدىن بىرىكىپ بىر گەۋدە بولغان بىر دۆلەتنى قۇردۇم دەپ جۆيلۈپ يۈرۈۋاتىدۇ. ئەمدى خىتاينىڭ بۇ شەكىلدە، بۇنى ھەرگىز قىلالمىدى ھەم قىلالمايدۇ. ئەمسە موڭغۇللارنىڭكى 12-ئەسىردە ئوتتۇرا تۈزلەڭلىكنى بىرلىككە كەلتۈرۈشى موڭغۇلنىڭ 300 يىل بۇ تۇپراقتا ھاكىمىيەت يۈرگۈزۈشى، موڭغۇللاردىكى مانجۇلارنىڭ ئوتتۇرىغا چىقىپ، مانجۇلارنىڭكى بۇ زېمىندا 500-400 يىل ھۆكۈمرانلىق قىلىشىدا، كاڭشىنىڭ، چۈەنلىڭنىڭ، قۇبلەي چىڭگىزخاننىڭ دەۋرلىرىدە بۇ زېمىن تا بۈگۈنكى موڭغۇلىيە زېمىنلىرىغىچە گاھى كېڭىيىپ، گاھى كىچىكلەپ، ئاشۇنداق بىر دەۋرنى باشتىن كەچۈرگەن. ئەمدى ھېلىقى موڭغۇللاردىن، مانجۇلدىن قالغان زېمىنغا بۇلار ئوتتۇرىغا چىقىپلام، بىزنىڭ ئاتا-ئەجدادلىرىمىز يا بوبىلىرىمىز ئەزەلدىن چوڭ قۇرۇقلۇقنى بىرلىككە كەلتۈرگەن، مۇشۇ كۆپ مىللەتنى تەركىبى مۇشۇنداق بىر ئۇششاق مىللەتنى ئاسسىمىلياتسىيەلەشتۈرۈپ، چوڭ ھېلىقى بۈيۈك مۇشۇنداق بىر جۇڭخۇا مەدەنىيەت ھېلىقى ياراتقان دەپ مانداق ھېلىقى ئۆز خەقنىڭ چاپىنىدا تەرلەپ، نومۇس قىلماي مۇنداق بىر داۋا قىلىۋاتىدۇ. ئەمدى ئۇ تەركىب ئايرىپ كەلسە، خىتاينىڭكى ھازىر خىتاينىڭ ئۆزىگە قالىدىغان تۇپراق، بۈگۈنكى شەرقىي شىمال دەپ قويىدىغان خېلۇڭجياڭ، دۇڭبېي دېگەن خىتاي بۇ تەرەپلىرىنى بېيجىن، شەندۇڭنىڭكى ھازىرقى جىڭجۇ، شەنشى تەرەپنىڭ كۆپ قىسمى مانجۇلارغا تەۋە. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئىچكى موڭغۇل دەيمىز، بۇ موڭغۇل، بۇنىڭ نېمىسى موڭغۇللارغا تەۋە. ئەمدى ئايرىپ كەلسەك، ئەمدى تۇڭگانلار سەل ئىنساپ قىلىپ، سەل بىر مۇسۇلماندەك ياشاي دېسە، بۈگۈنكى گەنسۇ، چىڭخەي ياكى يۈننەن، شەنشى تەرەپلەر، بۇ نىڭشيالار، بۇ خۇيزۇنىڭ تۇپرىقى بولۇپ چىقىدۇ. ھازىر ئاۋۇ يۈننەن ئۆلكىسى دەيمىز، ئاۋۇ گۇيجۇ بۇ تەرەپلىرىدە مۇنداق نۇرغۇن، بىر يۈننەندە 24 مىللەت بار ئىكەن. ئەمدى زاڭزۇلار ئايرىم بولۇپ كەتسە، بىز بىلىۋەرسەك خىتايغا شۇ شاڭخەيدە كىچىككىنە يەر، بىر يەر قالىدۇ، ئەنخۇي تەرەپتە كىچىككىنە يەر قالىدۇ. ئۇنچىلا چوڭ نېمە ئەمەس. ئەمدى مانجۇلىدىن، ھېلىقى موڭغۇلىدىن قالغان ھېلىقى كۆپ، ھېلىقى كاڭشىنىڭ، چۈەنلىڭنىڭ، چىڭگىزخاننىڭ ھېلىقى قۇبلايخانلارنىڭكى ھېلىقى سىياسىي كېڭەيمە، بىرلىككە كەلتۈرۈش بۇ ھېلىقى بىر ئەندىشىسى شۇ پېتى بۇلارغا ئۇل بولۇپ قېلىغلىق بۈگۈنكى كۈندە. ھېلىقى توپىلاڭدىن توغا چوغۇلى دېگەندەك، تەييارغا ھەييا بول دېگەندەك. ئەنە بولۇپ قېلىپ، شۇ شەكىلدە مۇنداق بىر تارىخ سەھنىسى چىقىپ قېلىپ، بۈگۈنكى كۈندە بۇلار ھېلىقى موڭغۇلنىڭ، مانجۇنىڭ مەدەنىيەتلىرىنى، يا ئۇلارنىڭكى ھېلىقى سېپىل قوۋۇقلىرىنى بىز دەپ، بىزنىڭ يا بىز دەپ ئوتتۇرىغا چىقىپ، ھېلىقى دۇنياغا بىر ئاز ھېلىقى خىتاينىڭ ئەسلىنى، نەسلىنى بىلمەيدىغان، بۇ خىتاينىڭ كەپ چىقىشى، بۇ خىتاينىڭ بۈگۈنكى ۋە ئۆتمۈشتىكى ئەھۋالىنى بىلمەيدىغان دۇنيادىكى بەزى ھېلىقى ئادەملەر ئۈچۈن بۇنى ئاشۇنداق بىر تونۇتۇۋاتىدۇ. بىزنىڭ خەلقىمىز، بىزنىڭ چوڭلىرىمىز بۇنى تېخىمۇ تونۇش كېرەك ئىدى. خوش. خىتاي بىلەن بۇ بىز مىڭ يىللار تارىختا بىز قوشنا بولۇپ ياشاپ كەلگەندىكىن، خىتاي بىلەن 100 يىل ياق بىزنىڭ جېدەل ماجىرىمىز، ۋەتەن داۋايىمىز، ئېتىقاد داۋايىمىز ئۈزۈلمەي، قانلىق توقۇنۇش گاھى ئۈستۈن تۆۋەن پەسىيىپ بۇ داۋاملىشىپ كەلگەندىكىن، بىز بۇنى تونۇشىمىز كېرەك ئىدى. ئەمما خىتاي مۇشۇ شەكىلدە كېلىپ، ئەمدى بۈگۈنكى كۈندە موڭغۇللارنى، مانجۇلارنى، بۇ خىتاي تۇپرىقىدىكى بۇ بىر قىسىم ئۇششاق چۈشەك مىللىتىنى بىرلىككە كەلتۈرۈپ، ئۆزىنىڭ سەل ئۆزىنىڭكى بىرلىككە كەلتۈرگەن بولمىش، بۇ ھېلىقى مانجۇ ۋە موڭغۇلدىن قالغان ئۇلىنى ئاساس قىلىپ، بۇ ھازىر كېڭىيىش، ھېلىقى جاھانگىرلىك چۈشىنى كۆرۈۋاتىدۇ خىتاي. ئەمما بۇ بۈگۈنكى كۈندە بىزگە، بىز بىردىنبىر خىتاينىڭ ئالدىغا پۇتلىشىپ قالغان بىر توساق بولۇپ قېلىقلىق ئەمدى. بولمىسا ھازىر پاكىستان بىزدىن ئامراق بولۇپ كەتتى ھازىر خىتايغا. مەسىلەن، ئورتا ئاسىيادىكىلەر ئەمدى بىلىپ تۇرىمىز، بىزدىن ئامراق بولۇپ كېتىپ قالدى. ئەمدى بىز يەنە تونۇپ يېتىش كېرەككى، دۇنيا مۇسۇلمانلىرى ياكى ئورتا ئاسىيا ۋە غەربىي ئاسىيادىكى خەلق ئەمدى بىزنىڭكى شۇ ئىسلامنىڭكى شەرقىدىكى بىر ئىسلامنىڭ بىر قوۋۇقى، بىر قورغانى، بىر قوغدىغۇچىسى بولۇپ تۇرغانلىقىمىزدەك بىر رېئال بىر تارىخىي ھادىسىنى مۇسۇلمان دۇنياسى بىلىشى كېرەك ئىدى. ئەمدى ھازىر خىتاي ئەگەر بىزدىنلا ھالقىۋېتىپ، شۇ تۈركىستاننى تۇنجۇقتۇرۇۋېتەلىسە، بۇ ئەرەب دۇنياسىغا، پارسلارغا سۇدەك كىرىپ كېتىدىغاندەك بۇ چۈش كۆرۈۋاتىدۇ. مانا مەيلىدە بۇ بىزدىن غەيرىدە ئەمدى رېئال، ئەمدى ئۇنى قەلبىنى ئاللا بىلسۇن، ئەمما ھېلىقى رۇسنى قوبۇل قىلىش، تارىختا خىتاينى قوبۇل، ئورتا ئاسىيادا تۈركىي مىللەتلىرى كۆپىنچىسى رۇس بىلەن خىتاينى قوبۇل قىلىشقا مەجبۇر بولدۇق. ئەمما رۇسنى ۋە خىتاينى بىز قانچىلىك قوبۇل قىلدۇق؟ ئۇيغۇرلار خىتاينى قانچىلىك قوبۇل قىلدى؟ مەسىلەن، قازاق، قىرغىز، ئۆزبەكلەر، تاتار، تاجىكلار رۇسنى قانچىلىك قوبۇل قىلدى؟ ئەلھەمدۇلىللا، بىز مۇشۇ 90-يىللاردا، 90-يىللاردىن بۇرۇن ئۆزبېكىستان، مۇشۇ قازاقىستان زېمىنلىرىدا خىتاي توڭگۇز گۆشى بىلەن قوينىڭ گۆشىنى ئارىلاش سېتىپ، ھەتتا چوشقىنىڭ گۆشىنى رۇس بىلەن باراۋەر يەپ يۈرگەن ئادەملەرنىڭكى، ئۆزبېك، قىرغىز، قازاقلارنىڭكى ناھايىتى كۆپ بولغانلىقى بۇ تارىخقا يېقىندا مەلۇم بولدى. ئەمدى ئەلھەمدۇلىللا، بىز ئۇيغۇرلار ئەمدى قانداقلا بولسۇن، شۇ قەدەر ئەسىرلەر، يىللار ئەمدى بىز شۇ قەدەر ئېغىر بىز زۇلۇمدا ياشىغان بولساقمۇ، ئۆزىمىزنى ئاللاھنىڭ مەرھەمىتى بىلەن دىن ئەقىدىمىزنىڭ بىزنىڭ بىر ھىمايىسىدە شۇ دىنىمىزنى، ئەسلىمىز، نەسلىمىزنى بىر دىنغا بولغان بىر ھېسسىياتىمىزنىڭ كۈچلۈك بولۇشىدا بىز بۇ قەدەر ئەمدى بىز ساقلىنىپ كەلدۇق. دېمەك، ئەمدى خىتاي، مانا بۇ خىتاينىڭ ھېلىقى قىسقىغىنە ھاياتى بۇ. ئەمدى خىتاي تۈركىستاننى ئىشغال قىلىش ئۈچۈن ئەمدى زۇزۇڭتاڭ زامانىدىن تارتىپ تا بۈگۈنگىچە بۇرۇپ، 49-يىلدىن تارتىپ ھازىرغا كەلگۈچە بولغان ھېلىقى خىتايغا قارشى ئوچۇق ئاشكارا قارشى ھەرىكەتتە، سۆز پىكىردە بولغانلارنى ئېغىر باستۇرۇپ، ھېلىقى جىم تۇرۇپ، ھاستىيىنىپ تۇرغان ئادەملەرنى بۇنى ئۆزىگە تارتىپ، بۇنى ھېلىقى كەمبەغەل قالدۇرۇپ، ئۆزىنى ئازدۇرۇپ كەلتۈرۈپ، بۇنىڭ ماددىي نەپىقە بىر نەرسە بىلەن بۇنى قولىغا كەلتۈرۈپ، ئەۋۋەل خىتاي بىز ئۇيغۇرلارنى مۇتلەق قەتئىي نادان تارىختىن، ئېتىقادتىن ۋە ئۇ ئەخلاقتىن قەتئىي يىراقلاشتۇرۇپ، ئىلىمسىز قالدۇرۇشقا پەۋقۇلئاددە زور بەدەل تۆلىدى خىتاي. مەسىلەن، شېڭ شىسەيدىن تارتىپ، مەمتىلى ئەپەندى تۆھپە قاتارلىق، ئابدۇخالىق ئۇيغۇر قاتارلىق ئادەملىرىمىز، مەسىلەن، قەشقەرنىڭ تۇرياۋاغدا مەمتىلى ئەپەندى تۆھپە قاتارلىق 300 دانە بىزنىڭ شۇ زاماندىكى زىيالىيلىرىمىزنى، نۇرغۇن ئادەملىرىمىزنى، قۇتلۇق شەۋق قاتارلىق ئادەملەرنى شۇ بىر چوڭ زالغا سولاپ، بېنزىن قۇيۇپ، پۈتۈن تۈركىستاندىكى ئەڭ ئالىملارنى، زىيالىيلارنى، مەسىلەن، ئوتقا قويۇپ كۆيدۈرۈۋەتكەن. كۆيدۈرۈۋەتتى. تا ھازىرغا قەدەر مەيلى مەنچىڭ بولسۇن، گومىنداڭ بولسۇن، ھازىرقى كوممۇنىست بۇ كاپىرلىرى، بۇ قاراقچىلىرى بولسۇن، زادى ئۇيغۇرنىڭ ئىچىدىن چىققان مەيلى، مەسىلەن، بۈگۈنكى ئىلھام توختى ياكى بۇ ئادەمنىڭ ھاياتى، ئابدۇۋەلى. بۇ نېمە، تۇرغۇن ئالماسلار، يەنە يېقىنقى نۇرغۇن ئادەملىرىمىز بۇنىڭ پاكىتى، مەيلى ئەدەبىيات ساھەسىدىمۇ، پەننىي جەھەتتىن ئوتتۇرىغا چىققان ۋەتەنپەرۋەر، ئۈممەتنى سۆيەر بۇ قەدەر جانلىق، روھلۇق كىشىلىرىمىزنى باستۇرۇپ كەلدى. ئەسلى بۇ دىنىي ساھەدىكى ئەسلى باستۇرۇپ كەلگەنلىك. دېمەك، خىتاي بىزنىڭ ھېلىقى ئىلىم ساھەسى، ئىلىم ئىگىلىرىنى مۇتلەق باستۇرۇپ، ھېلىقى ھېچنېمە بىلمەيدىغان، ئىسمىنىمۇ يازالمايدىغان بىر قىسىم بوۋايلارنى يېتىشتۈردى خىتاي. يەنى بۇلار بىزگە مۇشۇ 30، 40 يىل، 50 يىللاردىن بېرى نەدىن كەلدى ئۇقمايمەن، كىچىك بولساق، ھېلىقى، ھەتتا مەن 90-يىللاردا، 90 نەچچىنچى يىللاردا شۇ بىر خىتايغا قارشى بەزى گەپلەرنى دەپ يۈرگەن ۋاقىتلىرىمدا بەزى بوۋايلار كېلىپ، قارىسا شۇنداق پەرىشتە سۈپەت، ئوپپاق ساقال، ئاجايىپ ئېسىل كىيىۋالغان، ئۇ سېلى تون يەكتەكلىرى، ئۇنىڭ سالاپىتى شۇنداق خۇددى پەرىشتىدەك كۆرۈنىدۇ. بالام، يەنى ياڭاقنى تاشقا ئۇرغىلى بولمايدۇ، تۇخۇم بىلەن تاش تەڭ بولالمايدۇ دەيدىغان، ئۆزىنى بىزنى بېسىپ، بىچارە ئاشقان ناننى يەپ، يولنىڭ ئاشقىنىدا مېڭىپ، ئوغۇل بالا دېگەن يىغىشقا ئارىلاشمايدىغان، ياۋاش چوڭ بولىدىغان. ئاشۇ گەپنى مۇشۇ ئادەمنى قارىساق، 70، 80، 90 ياشلارغا كىرگەن، بېشىدىن جىق ئىسسىق سوغۇق ئۆتكەن ئادەمنى ئوخشايدۇ. مۇشۇنىڭ گېپىگە ماقۇل دېسەك بولىدىغان ئوخشايدۇ دەپ، بىزدەك نادان ئادەملەر شۇ ماقۇل دەپ كېتىدۇ. كېيىن ئەقلىمىزگە كېلىپ قارىساق، ئۇيغۇرلاردا بىر قوتان ماقال تەمسىلى باركەن. ئاكاڭ كىمنى ئالسا يەڭگەڭ شۇ، ئېگىلگەن بوينىنى قىلىچ كەسمەيدۇ، لوينىڭ ئېتىنى يۆتىلىپ پۇلىنى ئالغىن، بالدۇر ئۆسكەن دەرەخ بالدۇر قىرىلىدۇ دېگەندەك ئېگىلگەن بوينىنى قىلىچ، ئاشۇنداق، ئاي، مۇناپىقارچە، مۇناپىقلارنىڭ تارقاتقان ماقال تەمسىللىرىنى تارقىتىپ بەرسە، مۇشۇ پېشقەدەم، مۇشۇ پەرىشتە سۈپەت، مۇشۇ خىزىر سۈپەت ئادەملەر راست دەيدىغان ئوخشايدۇ دەپ، بىزنىڭ ئادەملىرىمىز ئەزەلدىن بىز مىللەتنىڭ، ھېلىقى ئىستانبۇلغا كەلگەندىن ياقى بەزى ئىشلارنى دەپ چۈشىنىپ قالدىم. ئەزەلدىن چوڭلارنى ھۆرمەت قىلىدىغان بىر خىل ئەنئەنە ئەخلاقىمىز بار بىزدە. خوش. ھەر قانداق چوڭ پېشقەدەم ئادەملەرنى كۆرسەك، ئۇلارغا بىز بىر ھۆرمەت بىلدۈرىدىغان، ھەتتا يول بوشىتىدىغان ئاشۇنداق بىر ئەخلاقىمىز. ئەمما بىز بۇنى، ئەمدى بىز، بىزدىكى چوڭلارنى ھۆرمەتلەش، چوڭلارنىڭ پىكىرلىرىنى مۇقەددەس بىلىش ۋە ئۇنىڭ پىكىرلىرىنى ناھايىتى ئۆزىمىزنىڭ بىردىنبىر كەلگۈسى پارلاق ئىستىقبالىمىزنىڭ نۇر زىياسى، نۇرلۇق كۆرسىتىشى دەپ مانداق بىلىشتىكى بىر روھ بىزدە، 1000 يىللار، 500 يىللار بۇرۇن يۈسۈپ خاس ھاجىپ، مەھمۇد قەشقىرى، تا مۇشۇ ناۋايى زامانلىرىدىن ئابدۇقادىر داموللام زامانىغا كەلگۈچە بىز ئاندا چوڭلارنى پەۋقۇلئاددە ھۆرمەتلەپ كەلگەندىكىن، بۇ شۇ خىلدىكى چوڭلارنى ھۆرمەتلەيدىغان، چوڭلارنىڭ سۆزلىرىنى بۈيۈك مۇقەددەس بىلىدىغان بىر خىل ئەنئەنىۋى ئەخلاقىي مەدەنىيىتىمىز بىز ساقلىنىپ كېلىگلىك. ئەمما بۇ چوڭلار، بۇ مەدەنىيەت، بۇ ئەخلاق ئالماشماي، چوڭلار ئالمىشىپ كەتكەندىكىن، ئىلگىرىكىلەرگە بولغان ھۆرمەت كېيىنكىلەرگىمۇ جاھالەت، ئازغۇنلۇقتا ياشىغان پېشقەدەملەرگىمۇ شۇ ھۆرمەت بىلدۈرۈلۈپ قېلىپ، بۇ پېشقەدەمنىڭ ئاغزىدىن چىققان گەپ بىزنى ھېلىقىدەك قۇللۇققا، مەھكۇملۇققا، بوزەكلىككە، ماقۇللۇق، شۇ روھىي جەھەتتىن پۈتۈن بۇرۇقتۇرما قىلىپ، تۇنجۇقتۇرۇپ، ئۆلتۈرۈپ، تىرىك مۇردىغا ئايلاندۇرۇشنى سۇيىقەست قىلغان مانداق بىر باتىل ماقال تەمسىللارنى كۆپلەپ تارقىتىپ بەرسە، بىز بۇنى قوبۇل قىلىقلىق. دېمەك، خىتاي بۇ ئادەمنى ھېلىمۇ ھەم تەربىيەلىدى. خىتاي بۇنىڭ مەنپەئەتىنى كۆردى. خىتاي بۇنىڭ مەنپەئەتىنى. ئادەتتە ئۈرۈمچى ۋەقەسى مىسالغا ئالساق، ئەمدى ئاللا شېرىپجان داموللامغا رەھمەت قىلسۇن، مەغپىرەت قىلسۇن. يېڭىئۇلۇغ جامىسىنىڭ ئىمامى. ئۈرۈمچى. ئاشۇ ئادەملەر ئۈرۈمچىدىكى مۇشۇ 5-ئىيۇل ۋەقەسىدە، ئاشۇ 7-ئايدا بولغان ئىشتا ئاشۇنچىلىق ئىشلار بولۇۋاتسا، خەق ئاللاھۇ ئەكبەر دەپ جان بېرىپ خىتاي بىلەن قىرغىن قىلىۋاتقان ئىشنى نېمە دەيدۇ؟ شۇ 80-90 ياشلارغا كىرىپ قالغان بىر دىنىي ئالىم ئادەم، ئاللا مەغپىرەت قىلسۇن. شۇ ئادەمنى قوپاپ، بۇ بىر تۈركۈم، بىر دىنىي مەسىلە ئەمەس، بۇ بىر تۈركۈم بىر ۋاقىت ما شى جىنپىڭ دېگەن، ما خۇ جىنتاۋمۇ ئۇ ۋاقىت نېمە بولمىغان ئۇ ۋاقىت. ئەمما شى جىنپىڭمۇ يا خۇ جىنتاۋمۇ بىزگە كېلىپ شۇ كۆرۈشۈپ شۇ ئادەم بىلەن. ئۇ ۋاقىت بۇ دۆلەت نىسبىي ئادەتتىكى بىر باشلىق ئىكەن. شۇ كېلىپ كۆرۈشۈپ، ئاخۇن، سىز نېمە دەپ قارايسىز بۇ ئىشلارغا، ئاقچى كۆكچى؟ سىز مۇشۇ جۇڭگو بىلەن خەنزۇ مىللىتى بىلەن ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ دۆلەتنى مۇقىملاشتۇرۇشتا ئىتتىپاقلىقتا چوڭ كۆرۈكلۈك رول ئوينىدىڭىز، ئاقچى كۆكچى، دېسە، شۇنداق دەپ ئولتۇرۇپ، بۇنى بىر ھېلىقى بىر تۈركۈم تەربىيەسىز، ئاڭسىز، بىر قۇلاق كەستى ئادەملەرنىڭ ئوتتۇرىغا چىقارغان بىر مالىمانچىلىقى، بۇ دىنىي مەسىلە ئەمەس. بىز بۇندىن كېيىن دۆلەتنىڭ پۈتۈنلۈكىگە كاپالەتلىك قىلىمىز دېگەن گەپنى قىلدى. ئاشۇ شۇ گەپنى دەپ ئىككىنچى ئۆلۈپ كەتتى. 90 ياشقىچە كەلدى. شۇ چاغدا ھەتتا بۇنى، بۇ ۋەقەنى ئەرەب ئەللىرىدە شۇ زاماندا مىسىرنىڭكى شام شەيختا بىر يىغىن ئېچىلىپتۇ. ئەرەب ئەللىرى ئىتتىپاقى يىغىنى. شۇ يەرگە ۋېن جياباۋ دېگەن كاپىر كېلىپ، شۇ ئۈرۈمچىدىكى ۋەقەنى ئەرەبلەرگە چۈشەندۈردى. چۈشەندۈرۈپ، ئۇمۇ ئەينى شۇنداق دېدى. بۇ بىر تۈركۈم قاراقچىلار، ئۇيغۇرلاردا بىر خىل تەربىيەسىز ئادەملەر كۆپ. مەسىلەن، ئىچكى قۇرۇقلۇققا چوڭ-چوڭ بالايىئاپەتلەرنى كەلتۈرىدۇ. ئەتكەسچى، ئاقچى، كۆكچى، بۇلاڭچى دېگەندەك ئىجتىمائىي خاتالىقلار بىلەن شۇغۇللىنىدۇ. مۇشۇ ئادەمنىڭ قىلمىشى بۇ دىنىي مەسىلە ئەمەس، مىللىي مەسىلە ئەمەس دېسە، ئەرەبلەر شۇنى ئالقىشلاپ چاۋاك چېلىپ كەتتى. دېمەك، ئاشۇ بىزنىڭ ئالىملىرىمىز دېمەك ئەمدى. مەيلى بىز يۇقىرىدا بىر ئەرەبتىن بىر چوڭ بىر سەئۇدىنى توغرا، بىز ئەرەب دۇنياسىنى پەقەت مەككە ۋە مەدىنىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قۇرئانى كەرىمنىڭ ماكانى ۋە نازىل بولغان زېمىن بولغانلىقى ئۈچۈن بىزنىڭ ھۆرمىتىمىز بار. ئەمما ئەرەبلەردىن تارىختا بىزگە كىچىككىنە بىر ياخشىلىق كەلمەكلىك. قۇرئانى كەرىمدىن باشقا، پەيغەمبەردىن باشقا، ساھابە كىراملاردىن باشقا، تۆت خەلىپىنىڭ، توغرا رەۋىشتىكى تۆت خەلىپىنىڭ زامانىدىن باشقا زاماندا بىزگە بىر ياخشىلىق كەلمەكلىك. ئەمدى ئۇ ئەرەبلەر بىزنى قانداق چۈشىنىدىكى؟ ئەمدى خىتاينىڭكى، خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى بىلەن قويۇق. ئاپىرىپ، ئاشۇ ئۆلىمالىرىمىز ئاپىرىپ، ئەمدى شۇ 80-90 ياش دېگەن جاندا، شۇ قېرىغان جاندا بىر ھاسىنى تېنىپ چىقىپ ئەمەس، بالام، مېڭىڭ ئاللاھۇ ئەكبەر دەپ ئالدىراپ مېڭىپ بەرسە، بىر باق ئوقۇش شېھىت بولىدۇ. ئانا تۈگەپ كەتكەن بولسا، بۇ دىنىي ئىشقا ئايلىنىپ كېتەتتى، مىسال. ئاشۇ ئادەمنى قوپاپ ئۆلىمالار بۇنى، دېمەك، ئۇ، بىز بايان دېدۇققۇ، ھېلىقى كەتمەن چېپىپلا قېرىپ مۈكچىيىپ كەتكەن ھېلىقى بوۋايلار. بوۋايلار ئۇ گەپنى قىلىدۇ، كىم ئىلىمسىز. ئەمما بۇ بىر ئۆمۈر ھەدىس ۋە قۇرئان ئۈستىدە ئۆتكەن ھاياتى. بىر ئۆمۈر شۇ ئاللاھ بىلەن پەيغەمبەرگە باغلىنىپ ئۆتتۈم دەپ ئۆيلىنى شۇ قەدەر تەقۋادارلارنىڭ قاتارىدا، پۈتۈن ئۈممەتنىڭ، ئەۋەت، 30-40 مىليون ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ دىنىي رەھبىرى، دىنىي داھىيسى بولمىش سالاھىيەتلىك چىققان ئادەمنى ئاپىرىپ، بۇ مىللەتنىڭ ئا قەدەر قىرغىن بولۇشىنى، ئا قەدەر ئېزىلىشىنى، بۇ ئىشنى ئاپىرىپلا سەلبىي بىر ئۇنىڭغا باھا بېرىشنىڭ ئۆزى، بۇ بىر بىزدىكى زور ئازغۇنلۇق ئەمدى. ئاللا مەغپىرەت قىلسۇن ھەر كىمنى. دېمەك، بىزنىڭ ئۆلىمالىرىمىزنىڭ ئەھۋالى بۇ. چوڭ پېشقەدەمنىڭ ئەھۋالى بۇ. شۇ ماقال تەمسىللىرىنى ئۆلىمالار سەلەن دۆگەپ، تەسۋى يېيىپ ئولتۇرۇپ، كۆزى يېيىپ ئولتۇرۇپ، تەستىقلاپ، ھە، دۇرۇس، سەي دەپ بەرگەندىن كېيىن ئاپىرىپ ئۇلار ئاكاڭ كىم ناس، يەڭگەڭ شۇ، ئېگىلگەن بوينى قىلىچ كەسمەيدۇ، تۇخۇمنى تاش بىلەن تەڭ قىلغىلى بولمايدۇ. ئاشقان گەپنى قىلىپ، بالا دېگەن ياۋاش بولىدىغان، ئاشقان گەپنى قىلىدىغان، ئاشقان يەردە ماڭىدىغان، ئاشقان تاماقنى يەيدىغان، خەق بىكامكا شەي قىلمايدىغان دەپ، ئانا قۇللۇق، چوڭ بولسام شۇ قۇللۇق ۋاكسىنىسى سىلەر ھازىرمۇ شۇ گەپ، چوڭ بولسام گەپ. ئا گەپ نەدىن كەلدى؟ كىچىكىمدە بىر دەيتتىم، بىر ئادەم بېگىڭنىڭ ئالدىغا بارغىچە بېلىڭ ئۇشار دەپتىكەن دەيدۇ. سەن بەگنىڭ ئالدىغا بىر داۋانى قىلىپ بارغىچە، ئۇنىڭ داۋايىڭ خاتا ۋە توغرا بولسۇن، كارىڭ يوق. سەن ئېگىلىپ بارساڭ، داۋايىڭ ھەل بولىدۇ. داۋا دېگەن، بۇ داۋا ھەق بولسا، بەگنىڭ ئالدىغا بېرىپ، مۇشۇنداق ئولتۇرۇپ، تىك تۇرۇپ، بەگكە دېيىش كېرەك. دىن بۇ. ئۆمەر ئىبن خەتتابنىڭ ئالدىغا بېرىپ، مۇشۇنداق گەپ قىلالىغان ساھابىلار. ھە، ئۆمەر دەپ. بىز شۇ ئۆمەر، شۇ پەيغەمبەرنىڭ ساھابىلىرىنىڭكى، بىز ئىزبات شۇ يولدا ماڭىمىز دەپ داۋا قىلغان ئادەملەر. بېگىڭنىڭ ئالدىغا بارغىچە بېلىڭ ئۇشار دېگەن گەپ. سەن بەگنىڭ داۋايىڭ ھەق بولسۇن، توغرا بولسۇن، خاتا بولسۇن، بەگنىڭ ئالدىغا بېرىپ، ئاشۇ پارا بولسا بېرىپ، تەخسە بولسا كۆتۈرۈپ، شۇنىڭ رەيىگە بېقىپ قىلساڭ، ساڭا بىر مەنپەئەت بولۇپ قالىدۇ. دېگەن گەپ، بۇ دېگەن، بۇ گەپنىڭ ماھىيىتى، بۇ قانۇن يوق بۇ يەردە. ئەدلىي ئادالەت يوق. پەقەت بەك بويسۇنساڭلا، باش ئەگسەڭلا مەسىلە بولىدۇ. بىزنى ما خىلدا بىر روھىي قۇللۇق، بېكىنمىچىلىككە بۇ چوڭلىرىمىز سۆرەپ كېتەكلىك. ئەمدى خىتاينىڭكى بۇ تۈركىستان نېمە ئۈچۈن بۈگۈنكى ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلاندى دېسەك، ئەمدى بۈگۈنكى كۈندە ماددىي جەھەتتىن ئايلانغانلىقى، ئەمما 49-يىللاردىن بېرى بۇ زاھىرىي جەھەتتىن، ئەمەلىي چېگرا، سىزىق ۋە زېمىن تېررىتورىيە جەھەتتىن، ئىنسانىي كىشىلىك ھوقۇق، ئىززەت ۋە ھۆرمەت جەھەتتىن بۇنىڭ مۇتلەق تۈرمىگە ئايلانغانلىقى راست. ئەمما خىتاينىڭكى ئاشۇ 49-يىللاردىن بۇرۇن، مەيلى گومىنداڭ بولسۇن، مەيلى مانجۇلار بولسۇن، ئەزەلدىن ھېلىقى جۇزۇڭتاڭ زامانىدىن تارتىپ بىزنى ئاشۇنداق ئىلىمسىز قالدۇرۇپ، ئۆلىمالىرىمىزنى، زىيالىيلىرىمىزنى قىرغىن قىلىپ ئۆلتۈرۈپ، بىزنى ھېلىقى باشسىز. خوش. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزى بارغۇ، ئەمدى ئالىملار يوق، ھۆكۈمالار يوق يۇرتتىن كۆچۈپ كېتىش، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۈيۈك ھەدىسلىرى باركەن. ئالىمدىن ئايرىلغان ئادەمنىڭ نېمە بولماقچى؟ پەيغەمبەردىن ئايرىلغان ئەرەبلەر نېمە بولغان؟ پەيغەمبەرسىز ئەرەب نېمە بولغان؟ مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالامدىن كېيىن قالغان ئەرەبلەر، بۈگۈنكى بەش پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغۇلغان نەبۇۋۋەتتىن بۇرۇنقى ئەرەبلەر نېمە بولغان؟ پەيغەمبەر كەلگەندىن كېيىن ئەرەبلەر نېمە بولدى؟ دېگەنكەن بىز، دېگەن پەيغەمبەر ئۆلىمالارنىڭكى ئۇستازلىرى. ئۆلىمالار پەيغەمبەرنىڭ ۋارىسلىرى. بۈگۈنكى كۈندە ئۆلىمالىرىدىن، ئۇستازلىرىدىن ئايرىلغان ئۇيغۇر، پەيغەمبەردىن ئۇدۇم ئالغان، پەيغەمبەردىن ئۇدۇم ئالغان ساھابىلاردىن رول، ساھابىلاردىن ئىلىم ئالغان، قۇرئان ۋە ھەدىستىن ھۇزۇر ئالغان بۇ بىزنىڭ ئۆلىمالىرىمىز بولمىشلىق بۇ قەدەر ھېلىقى بولغاندىكىن بۇ ئۈممەت نېمە بولماقچى؟ دېمەك، ھېلىقى بىزنىڭ شۇ ئارىلىقتا بىز ھېلىقى بۇتپەرەس ۋاقتى بەزى ئادەم دېگۈلۈك، ئۇنىڭ گېپىنىمۇ ھېلىقى مۇتلەق خاتا دېگىلى بولمايدۇ. ھازىر تۈرمىدىمۇ جىق كۆردۇك، پەقەت دىنىغا ئىشەنمەيدىغان بىر قىسىم ئۇيغۇرلىرىمىز بار. دىنىي ئېتىقاد قىلمايدۇ. مەن دىنىغا ئىشەنمەيمەن دەيدۇ. ئۇ سۆھبەتلەشتۇق. بىز قاچان ئىسلام دىنىغا ئېتىقاد قىلغاندىن بېرى بىز مۇشۇ خاپىلىققا قېلىۋاتىمىز. مەن دىننىڭ، بىز ئىلگىرىكى بىلىمسىزلەرمۇ ياكى زىيالىيلارنىڭ ئىچىدە؟ زىيالىيلارنىڭ ئىچىدىمۇ بار. يازغۇچى، ئەدەبىياتچىلارنىڭ ئىچىدە بار، تۈرمە ئىچىدە، مىللەتچىلەرنىڭ ئىچىدە ئەمدى خاتالىشىپ كەلگەنلەر بار. بىز ئاشۇ ئوغۇزخان دەۋرىدە، بىز باتۇر تەڭرىقۇتنىڭ زامانلىرىدا، ھەتتا بىز قانداقتۇق، بىز قاراخانلارنىڭ، پانتېكىننىڭ دەۋرىدە بىز قانداقتۇق؟ بىز بوينى ئاپىرىپ، چاۋشيەن، كورېيە، موڭغۇلىيە تۇپراقتا، ياۋروپا، بۈگۈنكى ۋېنگرىيە، گېرمان زېمىنلىرىغىچە بىز غەربتىن شەرققە مۇنداق 12 مىڭ كىلومېتىر، جەنۇبتىن شىمالغا مۇنداق 6-7 كىلومېتىر تۇپراقتا بىز ھونلارنىڭ ئات ئۈستى قىلىچ مەدەنىيىتىنى ياراتقان بىر مىللەت. خىتايلارنى بىز ھويلىغا سولىۋەتكەن، سەددىچىننىڭ ھويلىسىغا سوقتۇرۇپ سولىۋەتكەن. بىز رىم ئىمپېرىيىگە تەھدىت پەيدا قىلىپ، ئۇنىڭ قىزلىرىنى ياتلىق قىلغان، ئۇ تۈرك مۇنداق مىللەتتۇق، بىز ئىسلام كىرگەندە مۇشۇ كۈنگە قالدۇق، دەپ بەزىلەر ئاشۇنداق دەيدۇ. ئەمدى ئۇنىڭ نەئۇزۇبىللا. تارىختا ئەمدى بەزىلىرى راستتەك تۇيۇلىدۇ ئەمدى. بىز ئۇ ئىسلامدىن ئايرىلغاندىن كېيىن، ئۇ ئىسلامغا ئېرىشكەندىن كېيىن ئەمدى ئۇ قەدەر چوڭ سەلتەنەتلەر ھەم تارىختا بولمىغان بولسا كېرەك. ئەمدى بۇ كېيىنكى تۈركلەرنىڭ سەلتەنەتلىرىنى ئەمدى شۇنىڭ قاتارىدا بىر سەلتەنەت دەپ ئۇيغۇرلار، مەسىلەن، تۈرك دۇنياسى، تۈرك مۇسۇلمانلار، تۈرك مىللەتلىرى مەيلى ئىسلامدىن بۇرۇن، مەيلى مىلادىيدىن بۇرۇن ئىلگىرى كېيىن بولسۇن، مەيلى ئىسلامدىن ئىلگىرى كېيىن بولسۇن، چوڭ بىر دۆلەتلەرنى بەرپا قىلغان ئىكەن بۇ تۇپراقتا. ئەمدى بۇلار شۇنى سېغىنىپ، شۇنى ئەسلەپ، ئەمدى ئاشۇنداق بىز دەپ ئۇلارمۇ ئاشۇنداق قاقشايدۇ. ھېلىقى ئۆلىمالىرىمىزنىڭ ئىچىدە بۇلارنىڭمۇ ھېلىقىدەك دىن ئالىملىرىمىزنىڭ ئىچىدە ھېلىقىدەك، مەسىلەن، بايا مەن دېگەندەك بەزى ھېلىقى مەنىۋى پۈچەكلىك ھادىسىلەر بولغاندىكىن، ئېتىقادىي پۈچەكلىكلەر. ئەنە شۇنىڭ سەۋەبىدىن بۈگۈنكى خىتاي بىلەن بولغان يېقىنلىشىش بىزنىڭ ھېلىقى خىتاينىڭكى غەرىزىنى بىلمەي، بۈگۈنكىدەك ئېغىر ئاسسىمىلياتسىيە، ئېكسپلۇئاتاتسىيەگە چۆكۈپ كېتىشىمىزنىڭ ئۆزىنى ئۇلار شۇنىڭدىن كۆرەيلىك. بەلكىم بۇلار ھېلىقى بەزى تارىخىي ھادىسىلەرنى ئاساس قىلسىمۇ، بۇنىڭ گەپلىرى توغرا ئەمەس. بۈگۈنكى بۇ ئاللانىڭ بۇ دىنىغا ئېرىشكەنلىكىمىز، بۇ ئىسلامغا، قۇرئان كەرىمگە ئېرىشكەنلىكىمىز بىزگە بۇ دۇنيا ۋە ئاخىرەتتە ئەڭ چوڭ چەكسىز بىر بەخت سائادەت. بۇ بىر، بۇنى بىز شۇنداق تونۇيمىز. بۇ نۇرغۇن بىر دۇنيا، بۇنى بىر ھېس قىلالمىغان، ئاللا ھىدايەت بەرمىگەن، ئۇ قەلبى قۇرئاننى كۆرۈشكە ئىمكانىيىتى نېسىپ بولمىغان ئادەم بۇ ئوچۇقتا بىر قارىغۇلۇقتا بۇ. چۈشەنمەيدۇ. كۆرمەس. ئەمما بىزنىڭ يەنىلا ھېلىقى ئىسلام شۇ قەدەر بۈيۈك قۇرئان تۇرۇپ، بىزنىڭ رەببىمىز ئاللا تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدەك شۇنداق بۈيۈك يولباشچىمىز تۇرۇپ، بىزدە شۇ قەدەر ھەدىس ئايەتلىرىمىز تۇرۇقلۇق، شۇ قەدەر بىزنىڭ ھېلىقى تارىخىي مەدەنىيەت سەلتەنەتلىرىمىز، ئاشۇنداق شانلىق تارىخىمىز تۇرۇپ تۇرۇقلۇق، بۈگۈنكى كۈندە ما ھېلىقى بىر خىتاينىڭ قولىدا ما دەرىجىدە ئېغىر پاتقاققا پېتىپ، دۇنيادا مىسلىسىز بىر ئاسسىمىلياتسىيە ئاستىدا بىر ھالاكەت گىردابىغا كېلىپ قالغانلىقىمىزنىڭ ئۆزىدىكى بۇ ئېغىر پاجىئەنى ئاساسەن بىزنىڭكى مەنىۋىيەت، بىزدىكى مەنىۋى قۇرغاقچىلىق، ئىلىمسىزلىك. بۈگۈنكى ئۇزۇن تون تېلىپلىك سەللە ساقالنى كىيىۋېلىپ، تارىختىن بولۇپمۇ ھېلىقى ئەمدى راست، ئەمدى بىز ئۇيغۇرلار مۇشۇ ئېتىقادقا ناھايىتى كۆڭۈل بۆلدۇق. ئەمما ئېتىقادنىڭ ھېلىقى سىياسىي، تارىخىي تەرەپلىرىدىن ئۆزىمىزنى ئايرىپ قارىدۇق ئەمدى. دىننى ئايرىپ قارىدۇق. شۇڭا بۇنىڭ بۇ كۈنگە قېلىقلىق. تا بۈگۈنكى كۈنگە قەدەر ئۆكەن دېيىشتۇققۇ ئەمدى ئالدىنقى قىسىمدا. سىياسەتتىن ئايرىلىپ قالغان. ئايرىلدۇق. تا بۈگۈنكى كۈنگە قەدەر تۈركىستاندىكى خىتاينىڭ موللىلىرى يەنە دىننى سىياسىيغا ئارىلاشتۇرماسلىق، سىياسىينى دىنغا ئارىلاشتۇرماسلىق دېگەندەك. مەسىلەن، 90 نەچچىنچى يىلى، 97-يىلى مەن بېيجىڭدا شۇ بىر تۇرغان ۋاقتىمدا شۇ يەردە جۇڭگو ئىسلام جەمئىيىتى بىر يىغىن ئېچىپتۇ. جۇڭگو مۇسۇلمانلىرى ۋەكىللىرى قاتناشقان. شۇ يىغىندا ئۇ يەردە، شۇ يىغىن ئېچىلىش مۇراسىمىدا مەن تېلېۋىزوردىن كۆرۈپ تۇرىمەن سىرتتا. ئەمما شۇ يەردە قىرائەت مۇسابىقىسى ئۆتكۈزدى بۇلار. قىرائەت مۇسابىقىسىدىن كېيىن بىزنىڭ ئۇيغۇرلاردىن، تۇڭگانلاردىن، زاڭزۇلدىنمۇ بىر مۇسۇلمانلار باركەن، ئازراق بىر قىسىم مۇسۇلمانلار باركەن. بۇلار بىر قىرائەت مۇسابىقە ئۆتكۈزۈپ، ياقۇپ قارى دېگەن بىر قارى بىرىنچى دەرىجىگە ئېرىشىپتۇ، زاڭزۇلاردىن لاسالىق ئادەم ئىكەن. شۇ يىغىننى، شۇ قىرائەت مۇسابىقىسىنى يېپىلىش مۇراسىمىدا شۇ ۋاقىتتا ياڭ شاڭكۈن دېگەن بىر بىرسى شۇ دىن ئىشلىرى، دۇنيا، جۇڭگو سىياسىي كېڭەشنىڭ نېمىسى ئىكەن شۇ. شۇ ئوتتۇرىغا چىقىپ سۆز قىلدى. شۇ چاغ دېدى، شۇ چاغ بىزنىڭ ئۇيغۇرلاردىن مىڭلىغان ئادەم ئولتۇرۇپ شۇ سورۇندا. مەن تېلېۋىزور كۆرۈپ تۇرىمەن. دەيدۇ شۇ. جۇڭگو ئىسلام جەمئىيىتىنىڭكى بۇ قۇرئان مۇسابىقىسى ناھايىتى ياخشى ئېچىلىپ، ياخشى باشلىنىپ، ياخشى داغدۇغىلىق يېپىلدى دەپ ماختاپ كېلىپ، جۇڭگو دەيدۇ، پۈتۈن دۇنيادا ئەڭ قۇدرەتلىك، ئەڭ بۈيۈك بىر دۆلەت. جۇڭگونىڭ قارشىسىغا چىقىدىغان دۆلەتلەر ھازىر بولسىمۇ، بۇلار پات يېقىندا 5-10 يىل ئىچىدە بۇلار جۇڭگونىڭ قارشىسىغا بىر دۆلەت چىقالمايدۇ. بىزدە 1 مىليارد نەچچە يۈز مىليون نوپۇس بار. بىزنىڭ تۇپرىقىمىز بۇ دەرىجىدە دەپ ئاپىرىپ، ئاندىن ھېلىقى ھېلىقى مانجۇنىڭ تارىخىنى سۆزلەپ كېلىپ بۇلار. جۇڭخۇا مىللەتلىرى ئەينى ۋاقىتتا سەمەرقەنت، بۇخارا، خوراسان زېمىنلىرىغا كەلگۈچە شەرقتە، ئورتا ئاسىيادا بۇلار ھاكىمىيەت يۈرگۈزگەن دەپ كېلىپ، ھېلىقى دەيدۇ، مىلادىدىن بۇرۇنقى 60-يىلى نېمە؟ قايسى بىر سۇلالە، ئاشۇ بىزنىڭ تۈركىستاننىڭ ئاشۇ بۈگۈر يەردىكى قورۇقچى مەھكىمىسى تەسىس قىلغان. مەسىلەن، سەمەرقەنتقە ئېنى قىلغان، بۈگۈنكى ئالماتىغا بۇنى قىلغان دېگەندەك گەپنى سۆزلەپ كېلىپ، ھازىرغىچە توختىماي دەيدۇ يەنى. دەيلىك. دەپ كېلىپ، ئاخىرىدا بىز دۇنيادا تۆت چوڭ دىن بار دەيدۇ. تۆت چوڭ دىن بار دەپ كېلىپ، بىزنىڭ بۇ دۆلەتتە دەيدۇ كاپىر، بۇددا دىنى، خىرىستىيان، ئىسلام قاتارلىق دىنلار بار دەپ كېلىپ، دەپ ساناپ كېلىپ، ئەمدى ئىسلام دىنىنىڭ تەسىرى بىراز چوڭقۇر دەيدۇ. ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدىغانلار بىراز ئاز بولسىمۇ، سانى بىراز چوڭقۇر تەسىرى. ئىسلام دىنىنى قوغداپ قېلىش كېرەك، ساقلاپ قېلىش كېرەك، تەرەققىي قىلدۇرۇشقا قەتئىي بولمايدۇ دەيدۇ. ئەشەن. ئىسلام دىنىنى نورمال ساقلاپ قالىمىز دەيدۇ. تەرەققىي قىلدۇرۇپ، گۈللەندۈرۈپ، ئىسلام مۇخلىسلىرىنى، ئىسلامغا ئەگەشكۈچىلەرنى كۆپەيتىشكە قەتئىي بولمايدۇ. بۇ جۇڭگونىڭ تۈپ مۇھىم پىرىنسىپى دېدى. ئاي قىرائەت مۇسابىقە، ئاي ئودۇن، ئاي ئوتتۇرا جىم. ئىسلام دىنى تەرەققىي قىلدۇرۇش بولمايدۇ دېگەن نەرسە. ئەمدى ئۇ كاپىر ئەۋەدە ئىسلام دىنى ئۆلۈپ تۈگەپ كېتىشىڭ كېرەك، ۋەيران بولۇش كېرەك. ئىسلام دىنى تۇنجۇقتۇرۇۋېتىش دېگەن گەپ ئەمدى. تەرەققىي قىلدۇرۇپ بولمايدۇ دېگەن گەپ، سەن بىلەن تۈگىسە سېنىڭ بۇ، سەن بىلەن تۈگىسە سېنىڭ ئەۋلادىڭنى بىز قايتا بۇنى تەرەققىي قىلدۇرۇش دېگەننىڭ ئۇ داۋام سۈرۈش نەرسە ئۇ دېگەن. سېنىڭ ئەۋلادىڭنى مەن دىنسىزلاشتۇرۇپ، سېنىڭ دىنىڭنى سەن بىلەن بىللە بۇ ياپىمەن بۇ تۇپراقتا دېگەن بىر گەپ. ئاشۇ گەپنى دېسە، بىزنىڭ ئۆلىمالىرىمىز شۇ ئولتۇرۇپ، قاتار ئولتۇرۇپ، شۇنىڭ بىلەن ھېلىقى رەسىمگە چۈشۈپ، ناھايىتى خوش بولاپ، چوڭ بىلىپ دېگەندەك. دېمەك، ئاشۇنداق قارشىلىق بىر گەپلىگە تۆت ئېغىز كەسكىن گەپ قىلالمىغان ياكى سورۇندىن چىقىپ كېتەلمىگەن. يەنى شۇ ھېلىقى ئىككى تال پۇل بەرسە ياكى ئۇنىڭغا بىر ماددىي ئېھتىياجىنى بىر ئىككى قانائەتلەندۈرسە، شۇنى ئالدىراپ. ئادەتتە خىتاينىڭكى، قەشقەردە ئابلىكىم، ئابدۇسەمەت مەخسۇم ھاجىم دەپ بىر ئادەم بولغان. ئۆزى تەسەۋۋۇپ ئادەم، ياخشى بىر تەقۋا ئادەم ئىدى. شۇ ئادەم جايغا سۆھبىتىنى ئاڭلايتتىم مەن. بۇ ئادەم ھېلىقى قەشقەر تەسەۋۋۇپ سوپىلارنىڭ ساھەسىدە بىراز مەشھۇر ئادەم ھەمدە نوپۇزلۇق ئادەم. ئابدۇسەمەت مەخسۇم ھاجىم دەيدىغان. بۇ ئادەم تولا بېيجىڭگە، تولا ئۈرۈمچىگە يىغىنغا باراتتى. گەپ قىلىپ بەردى. قارىسا بۇ ئادەم ئاشۇ ئۈرۈمچىگە يا بېيجىڭگە يىغىنغا بارسىلام، ئاشۇ ئالىي مېھمانخانىغا ئورۇنلاشتۇرۇپ، كۈتكۈچىلىك ئاياللار كىرىپ قويىدىكەن. شۇنداق يېرىم يالىڭاچ ئاياللار چۈشۈرۈپ، ۋاي، ھاجىم دادا، سىلەرگە نېمە لازىم؟ ئاق چاي، كۆك چاي، دېدى. ئاشۇ دېدىم، دەپ بەرگەن. ھەر كۈنى، ھەر كۈنى قوپسام بىر سوغۇق چۈشىمەن. ھېلىقى بۇ قېرى ئادەم ئەمدى. ئاش نەجىسلىرىنى كۆرۈپ، ئەمدى ئۇلۇغ سىياسەتتىن، تارىختىن مەھرۇم ئەمەل پەقەت ما زىكىر بىلەن ئۆتىدىغان بىر ئادەم. ئەمدى كاپىرنىڭ نەجىسلىقىنى بىلىدۇ ئوبدان. ئۆزى ئەمدى سىياسەتتىن يىراقراق، پەقەت ھېلىقى بىر تەقۋادارلىقنىڭ تەسەۋۋۇپ ئېقىمى بىلەن زىكىر، تەسبىھ، ناماز بىلەن تەقۋالىقنىڭ مۇشۇ يولى بىلەن ئەمدى بۇنى ئۆرلەيمىز دەپ، مۇنداق بىر ئادەم، چۈشەنچىلىك ئادەم ئەمدى. ئاشۇ ئادەم ئاشۇنداق دەيدىغان. دېمەك، خىتاي، بۇ بىر مىسال ئەمدى، دېمەك، خىتاي مۇشۇ تۈركىستان خىتاينىڭ ئىشغالىيىتىگە ئۆتكەن تارىختىن تارتىپ، ھەر قاچان مەيلى زىيالىيلىرىمىزنى، ئالىملىرىمىزنى، دىنىي ئالىملىرىمىزنى خىتاينىڭ سۆھبەتلىرىگە ئاپىرىش ۋە مەيلى بېيجىڭ، ئۈرۈمچى تەرەپلىرىگە يۆتكىگەن ۋاقىتتا قاچان بارسا، بۇلارغا بىر ئايال كۈتكۈچىلەرنى، ئاشۇنداق ھېلىقى شۈبھە تاماقلار، ئايال كۈتكۈچىلەر، قەتئىي قوبۇل قىلالمايدىغان ساياھەت يا مۇھىت، ئاشۇنداق بىر كۆرۈنۈشلەر. زادى داۋاملىق ئاشۇ، بولۇپمۇ ئاشۇ دىنىي ئىماملارنى كۆپ ئاپىرىدۇ. ئەخلاق جەھەتتىن، ئېتىقاد جەھەتتىن، چىرىتىپلا، بۇنى سېسىتىپلا كېلىدىكەن ھازىرغا كەلگۈچە. ئەمما شۇ قەدەر قىلىۋاتسا، يەنە بۇنى بىر بېرىپ ئۇنتۇپ قېلىپ، ھېلىقى بىر كىچىككىنە خۇشامىتى، بىر ماشىنا ئېلىپ بېرىپ، يا بىر مائاشىنى سەل كۆپەيتىپ بېرىپ، بىر چوڭ بىر جامىگە بىر بيۇجېتقا بىر مۇتەۋەللى قىلىپ قويۇش، شۇنىڭ بىلەن بۇ ئالدىنىپ كېلىدىكەن. دېمەك، بىزنىڭ ھېلىقى بۇ تۈركىستاننىڭكى ماھىيەتتىن ئاللىقاچان ھېلىقى بىزنىڭ 90% مەن ئويغان دېدىمغۇ ئالدىنقى قىسىمدا، بىزنىڭ 5-10% ئادەم ئويغىنىغلىق بۈگۈنكى كۈندە. خىتاينىڭ بۇ رەزىللىكىنى تونۇغلۇق. ئەمما خەلقىمىز يەنە ھازىر ئاشۇ 60-يىلدىن 78-يىلغا شۇ قەدەر قىرغىن قىلىپ، ئاچلىقتىن ئۆلۈش دەرىجىدە ئاچ كۈنى قويۇپ، يەنە 80-يىللاردا ئازراق ئىشىكنى ئېچىۋېتىپلا مەدرىسىلەرنى، مەكتەپلەرنى قۇرۇپ بەرسە، خىتاي ھېچ ئىش بولمىغاندەك ئۇنتۇپ كەتكەن مىللەت بۈگۈنكى كۈندە كىچىككىنە بىر زۇلۇمنى كۆرۈپ، ھازىر بۈگۈن مانا ئاشۇ بايدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى ئوتتۇرىغا چىقىپ، بىر ئائىلە جەمەت، ئۇلار باكا-مۇكا چىقماپتۇ، كۆردۇق، تارىخ ئاڭلىدۇق، ئەمدى بۇ خەۋەرلەردە. ئۇلارمۇ قويۇق بىر دىنىي ئائىلە ئىكەن ئەمدى. ئاخىرى نۇرغۇن 700-800 ئۆچكە-ئۇلاغلىرى، نۇرغۇن ئات-كالىلىرى بار، نۇرغۇن قوتان قورۇلىرى بار، ئۆي زېمىنلىرى كەڭ ئادەملەر ئىكەن. خوش. ئاشۇ ئادەملەر بۈگۈنكى كۈندە بۇنى بىر چۆلدە تۇرۇپ، بۇنى تونۇپ يېتىگلىك. ئەمما شەھەردىكى ئادەملەر، ئۆلىمالار، ئالىملار، زىيالىيلار بۇنى تونۇماقلىق. ئاللا ئەمدى ساپ قەلب بىلەن، چۆلدىكى ساپ ھاۋادا ياشىغان ئادەملەر ساپ قەلب بىلەن، مانا بۇ جۈرئەت ئوتتۇرىغا چىققان، ئاللا بەرگەن ئەقىل بىلەن بۈگۈنكى كۈندە، بىر يىغىن بولدى. خىتاينىڭ قولىغا چۈشمەي ياشاۋاتىدۇ. ئاللا ئۇنى تېخىمۇ ساقلىسۇن. دېمەك، بىزدە ئاشۇ چۆلدىكى، ئاشۇ نېمە دەيدۇ، بۇ كىشى مۇھەممەد ئەيسا دەيدۇ، مۇسا توختىنىياز، مۇھەممەد ئەيسا، مۇش قېرىنداشلىرىمىزدەك، مۇش قېرىنداش بىر كاتتا ئالىملار ئەمەس. بىر پاتا باققان بىر چارۋىچى قېرىنداشلىرىمىز. شۇ زۇلۇمنى تارىخ تونۇپ يەتكەن، 60-70-يىللارنى بېشىدىن ئۆتكۈزگەن، خىتاينىڭ ئىشغالىي ئىكەنلىكىنى بىلىپ يەتكەن، بۈگۈنكى كۈندە خوتۇن-قىزلىرىنى ئېچىقىپ ئۇسسۇل ئوينىتىۋاتسا، مۇشۇنىڭغا چىدىماي ئەڭ ئاخىرى مۇشۇ جۈرئەتكە كەلگەن. بۇلار پەقەت دىننىڭ كۈچى بۇ ئەمدى. دىننىڭ كۈچى، ئاللاغا مىڭ تەشەككۈر. دىننىڭ كۈچى. بۇ ئادەملەر دىننى بۇ قەدەر چۈشىنىدۇ. بىزنىڭ ئۆلىمالىرىمىزنىڭ خۇددى ھېلىقى چوڭ، مەسىلەن، چوڭ-چوڭ ھېلىقى دىنىي زاتلىرىمىزنىڭ ئاپتونوم رايونلۇق ئىسلام جەمئىيىتىنىڭ رەئىسى بولمىش، ھەر ۋىلايەتنىڭ دىنىي باشلىقى، دىنىي ھېلىقى ۋەكىلى بولمىش چوڭ ئۆلىمالىرىنىڭ خوتۇنى يۆتەپ چىقمىغاندىكىن خىتاي. ئۇ ئۆيدە جىم ئولتۇراقلىق. پۈتۈن ئۈممەتتىن، پۈتۈن مىللەتتىن قىيامەت كۈنى سوئال-سوراق بېرىدىغانلىقىنى بۇلار دىنىي نۇقتىدىن بىلمەكلىك، ئۇنى ھېس قىلالماقلىق. شۇڭا بۈگۈنكى كۈندە ما بىر پاتىچىلىك، بىر چارۋىچىلىك، ما چارۋىچى قوي بېقىپ، پاتا بېقىپ ئۆتكەن ئادەملەرچىلىك بىر روھ، بۇ خىلدىكى بىر جاسارەت، كۆز قاراش، بۇنداق بىر ئىدىيە، پىكىر بىزنىڭ ئۆلىمالىرىمىزدا، يازغۇچىلىرىمىزدا، شائىرلىرىمىزدا، ئەدىبلىرىمىزدە بۇ بولماقلىق. دېمەك، ما ئادەمنى خىتاي، ما ئادەم چۆلدە ياشىغاندىن كېيىن بۇ ئادەمنى خىتاي بەك نەزىرىدىن ساقىت قىلغان بولۇشى مۇمكىن. شۇڭا بۇلار مانا ساپ يېتىلىپ كېلگىلىك ھازىرغا كەلگۈچە. ئەمما ھېلىقى بىزنىڭ ئۆلىمالىرىمىز ئۇ خىتاي بىلىدىكەن-دە بۇ ئىشنى. ما بۈگۈنگە قەدەر مانداق باستۇرۇپ كېلگىلىك. ئەمدى شۇڭا تۈركىستاننىڭكى ھېلىقى تۈرمىگە ئايلىنىشى بۈگۈن ئەمەس، تۈنۈگۈنكى ئىش ئەمەس. ۋاڭ جىن خىتاينىڭ تۈركىستاننى ئىشغال قىلىشتىن بۇرۇن، زۇزۇڭتاڭ ئىشغالىيىتىدىن، مەنچىڭدىن تارتىپ گومىنداڭ تا ئاللىقاچان ئويلاپ، بۇنى يىراقنى پىلانلاپ، مۇنداق بىر قىلغان ئىش بۇ. تارىخقا قارىساق، بىزنىڭ ئاشۇ ئابدۇقادىر داموللامدەك ئۇستازلىرىمىزنىڭ، ئابدۇخالىق ئۇيغۇر، مەمتىلى ئەپەندىلەرنىڭكى كۆيدۈرۈلۈپ، ئۆلتۈرۈلۈپ كېتىشىنىڭ ئۆزى شۇ چاغدا بۇ سۇيىقەستنى، بۇ جەڭنى خىتاي شۇ چاغدا باشلىغان. ئەمما بىز تا بۈگۈنگە قەدەر بۇنى تۇيماي كېلىۋىدۇق. ئەمدى ھازىر بۇ جەھەتتىن ئەمدى بۈگۈنكى كۈندە تۈركىستان تۇپرىقىدا مەن مەيلى چەت ئەلدە بولسۇن، تۈركىستاندا بولسۇن، مەن دىنىي ئالىم، مەن ھەدىس، ئايەت تەسلىم قىلغان، مەن مەدرىسە كۆرگەن، يا چەت ئەلدە بولسۇن، مەيلى ۋەتەن ئىچىدە بولسۇن، ئۆزىنى ئەھلى ئىلىم دەپ قارىغان، مەيلى چەت ئەلدە بولسۇن، مەيلى ۋەتەن ئىچىدە بولسۇن، ئۆزىنى بىر، مەن ئۇيغۇر، مەن بىر مۇسۇلمان، مەن بىر زىيالىي دېگەن ياكى مەن بىر تىجارەتچى، مەن بىر سودىگەر دەپ قارىغان مۇشۇ ئىلىم ساھەسىدىكى، مۇشۇ ئەدەبىيات يازغۇچىلار، مەسىلەن، پەن ئىلىم ساھەسىدە بولسۇن، مەيلى كەسپىي، ھازىرقى چەت ئەلدە نۇرغۇن ئىلىم باركەن، ياكى بۇ ھېلىقى سودا ساھەسىدىكىلەر بولسۇن، مۇشۇلار دەرھال ئۆزىنى بىلىپ، بىلىمىنى، پۇل بېرىپ پۇلىنى، ئەقىل بېرىپ ئەقلىنى چىقىرىپ، دەرھال بىرگە كېلىپ، بۈگۈنكى تۈركىستان مەسىلىسىگە دەرھال باش قاتۇرۇپ ھەل قىلمىسا، بىز مەڭگۈ بۇ ۋەتەننىڭ، بۇ ئۈممەتنىڭ خائىنى، جاسۇسى، بۇ ئۈممەتنىڭ ھالاكەتكە ئىتتىرگەن بولۇپ قالىمىز. مۇشۇ ئۈممەتنى چوقۇم، ئاشۇنداق 1 مىليون 800 مىڭ كۋادرات تۇپراق بىر زېمىن، مىڭ يىللاردىن ئاللاھنىڭ دىنى ئەھيا بولاپ كەلگەن، شەرىئەت بىزگە ئامانەت قىلغان بۇ زېمىننى كۇپۇرغا پايخان قىلىپ بېرىشنىڭ ئۆزىدەك زور تارىخىي جىنايەت، تارىخىي خائىنلىق، جاسۇسلۇق بۈگۈنكى ئۆلىمالىرىمىزدىن، زىيالىيلىرىمىزدىن، بايلىرىمىزدىن ئۆتەكلىك. بۇنى دەرھال بۇنى تونۇمىسا بولمايدۇ. يەنى بۈگۈنكى كۈندە ئۆتكەن پروگراممىدا دەپ ئۆتتۈم، ئەمدى قىسقىلاپ، بۈگۈنكى كۈندە مۇشۇ 30-40 يىلدىن ياقى دۇنيادا نۇرغۇن تۈرمىدىن ئادەمنى قۇتقۇزغۇلۇق، تۈركىستاندا بىر ئادەمنى قۇتقۇزاي دېگەن گەپ يوق. ھازىرغىچە. بۇ بىزگە بىر ئېغىر پاجىئە. بۈگۈن ئۇيغۇرنىڭ دەردىنى پەقەت ئۇيغۇر بولغان، ھەقىقىي ئۇيغۇر بولالىغان، ھەقىقىي ئۇيغۇر بولۇپ، ئۇيغۇر مۇسۇلمان بولۇپ، شۇ زېمىننىڭ، شۇ تۇپراقنىڭ دەرد ئېلىمىنى، تارىخىنى، دۈشمەن ۋە دوستىنى چوڭقۇر چۈشەنگەن ئادەم بۇنى ھېس قىلالايدۇ. بولمىسا، قورسىقى تويسا دۈمبىسىنى قاچىلاپ ئۆلۈپ قالغان ئادەم بۇ مەسىلىنى چۈشىنەلمەيدۇ. ئەمدى مىللەت بۈگۈنكى كۈن ئېغىر كۈنى كېلىگلىك. ئەمدى مەيلى، يەنە بىر گەپ، مەن مەيلى چەت ئەلدە بولسۇن، مەيلى ۋەتەن ئىچىدە بولسۇن، مەيلى مىللەتچىلىك نامى بىلەن بولسۇن، مەيلى ئىسلامچى نامىدا بولسۇن، تۈركىستانلىق بولغان ھەر بىر كىشى، مەيلى ئادەتتە بىر لىدېر بولسۇن، تۈنۈگۈن 500 ئادەمنى ئارقىسىغا ئېلىپ يۈرگەن تۈركىستان داۋاسى، مەيلى ئۇيغۇر، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن، مەيلى ئۇيغۇرىستان داۋاچىلىرى بولسۇن، مەيلى ئۇيغۇر ئازادلىق تەشكىلاتى بولسۇن، مەيلى ئىسلام ساھەسىدىكى ھەر بىر تۈركىستان داۋاسىنى قىلىۋاتقان، تۈركىستان داۋاسىنى قىلىۋاتقان تەشكىلاتنىڭ لىدېرلىرى بولسۇن، مەيلى ئادەتتە باشقا خىلاپەت داۋا قىلىۋاتقانلىرىمىز بولسۇن، تۈركىستان شۇنداق بىر مۇسۇلماننىڭ بىر تۇپرىقى. بىز ئاۋۇ مەدىنىدە ئولتۇراپ تۇرۇپ، مىسىردا ياكى دەمەشقنىڭ شەھىرىدە بىر سودا كارۋاننىڭ بىر تۆگىسى مۈدۈرۈپ كەتسە، مەن جاۋاب بېرىمەن دېگەن ئۆمەر بىن خەتتابتىن قالغان دىننى داۋا قىلىۋاتقان ئادەملەر. بىز شۇ يولدا ماڭىمۇ دەيدىغان ئادەملەر بۇلار. ئەگەر ئۆزىنى مۇسۇلمان دەپ قارىغان بولسا. بۈگۈنكى كۈندە بىر ئىسلامنىڭ، ئىسلام دۇنياسىنىڭ، مۇسۇلمانلارنىڭ ھامىيسى مەن دېگەن ئادەم مۇشۇ يەردە ئولتۇراپ تۇرۇپ، خاتىرجەم ئولتۇرغان بولسا، ئاۋۇ ياكى ياۋروپادا ياكى ئافرىقىدا بىر مۇسۇلمان ئاچ قاپتۇ دېسە، ئۇنىڭ قولىدىن تاماق چۈشۈپ كېتىشى كېرەك. ئەنسىرەپ ئۇنى بىر كېچە بۇقۇلداپ شۇنداق ئۇيقۇسى كەلمەسلىكى كېرەك. دەرھال پەرمان يۈرگۈزۈپ، بۇ ئاچلىق، بۇ تويغۇزۇش كېرەك. ئادەتتە ئافرىقىدا، ئافرىقا مۇسۇلمانلىرىنىڭ قولىدا بىر نان بەش موچەن بولسا، ياۋروپادىن بەش موچەن، ئاسىيادىن بەش موچەن بولۇشى كېرەك. ئاشۇنداق پۈتۈن ئۈممەتنىڭ يېمەك، ئىچمەك، ئىقتىساد، بۇنىڭ تىنچ، ئامان، خاتىرجەملىك، پۈتۈن ئورتاق كۆڭۈل بۆلىدىغان بىر روھ. بۇنداق قىلىپ بولماسلىقى مۇمكىن. ئەمما بۇ خىلاپەتنىڭ، ئىسلام ساھىبىنىڭ، پەيغەمبەرگە ۋە خۇلىپائى راشىدىنغا ۋارىس بولمىش دىننىڭ ئىگىسى، مەيلى بىر ئايرىم بىر تۈركىستاننىڭ ئىگىسى بولسۇن، تۈركىستان داۋاسى مۇسۇلماننىڭ ئىگىسى بولسۇن، قانداق ئادەمنىڭ مۇشۇنداق مەجبۇرىيىتى بار؟ بۈگۈنكى كۈندە بولۇپمۇ ئۇيغۇرلاردىن تەشكىللەنگەن، مەيلى ئىسلام ساھەسىدىن، مەيلى مىللەتچىلىك، دېموكرات ياكى كىشىلىك ھوقۇق تېمىسىدا خەلقئارا داۋا قىلىۋاتقانلار بولسۇن، بۈگۈن ئۇيغۇر خەلقىگە مۇشۇ 5-10 يىل ئىچىدە، قىسقىغىنە 5 يىل دەرھال ئىش قىلىپ بېرەلمىسە، بۇنىڭ ھەممىسى مەندىن تارتىپ يالغانچى بولاپ قالىمىز. پات يېقىندا ئاللا بىزنىڭ بوينىمىزغا تومۇرىمىزنى ئېسىپ قويىدۇ. بىز، دېمەك، بىز ئۈممەتنىڭ دەردىنى تارتىۋالغان ئادەم، بىز بىر كۈن خاتىرجەم ياتماسلىقىمىز كېرەك ئۆيدە. ئەمما بىز ئەمدى بىراز يىلدىن يىلغا ئويغىنىش، ھېلىقى چۈشىنىش بىراز كۆپتىن كۆپ ئۇلغىيىۋاتىدۇ، ئەمما يەنىلا بىز ھېلىقى خەلقئارادا، خوش. باشقا ئەللەرگە نىسبەتەن يەنە بىز تېخى ئېغىر غەپلەتتە. بۈگۈنكى كۈندە ئۇيغۇر خەلقى شۇ قەدەر ئېغىر، بۇ كونا بىر قۇلۋاق كېمىگە ئوخشايدۇ. نە چىقار يېرى يوق، نە چىقىدىغان يوق. ئېغىر دولقۇن، ئېغىر دېڭىز قاينىمىغا دۇچ كەلمەكتە. مىسال، بۇ كېمە چۆكۈپ كېتىش خەۋپىگە دۇچ كەلمەكتە. بۇ كېمىدىكى مىليونلىغان ئىنساننىڭ ھەممىسى شۇ قەدەر بىچارە، ئاڭسىز، بۇيان دېگەندەك. ئۇيغۇرنىڭ بۈگۈنكى قۇتۇلۇش يولىدا، ئەمدى گەپلەر جىق دۇنيادا، ئەمما ھازىرغىچە ئەمەلىي ھەرىكەتلەرنى مەنمۇ كۆرۈپ باقمىدىم، ھەم بىزمۇ قىلالمىدۇق. ئەمدى ئەمەلىي قىلالمىساقمۇ گەپ بولسا دەپ تۇردۇق، مەيلى ئاقسۇن، ئاقمىسۇن، مەيلى ئۇ دەرىجە سەۋىيە بولسۇن، بولمىسۇن. ئەمما ئۇيغۇر مۇسۇلمانلىرى بۈگۈنكى كۈندە زىيالىيسى بولسۇن، مەيلى ياۋروپادا، ئافرىقىدا بولسۇن، مەيلى ئوتتۇرا شەرق ئىسلام دۇنياسىدا بولسۇن، مەيلى مۇسۇلمىنى بولسۇن، مەيلى باشقا غەيرىسى بولسۇن، شۇ تۈركىستان ئۈچۈن ئىش قىلىمەن دېگەننىڭ ھەممىسى دەرھال ھەرىكەتكە كەلمىسە، خوش. بۈگۈنكى كۈندە ئېغىر جاۋابكارلىققا سۈرۈشتۈردى. بۇنى ئاللا سورايدۇ بىر كۈنى. تەبىئىي، تەبىئىي. دېمەك، يەنە تۈركىستاننىڭكى بۈگۈنكى تۈرمىگە ئايلىنىش مەسىلىسى ئاللىقاچان مەن ھېلىقى، بۇنى ھېس قىلغانلار بولۇشى مۇمكىن. بۇ ئۈممەتنىڭ پەقەت ھېلىقى قەغەز يولۋاستىكىدەك سۈرىتى قېلىپ قالدى ھازىر. يولۋاسنىڭ ئۆزى ئاللىقاچان ئۆلۈپ، ئاللىقاچان تۇنجۇقۇپ، قەغەزدىكى سۈرىتى قېلىپ قالغان دەيدىلا. بۇ ئۈممەتنىڭ ئاشۇ شەكىلدە قېلىپ قېلىقلىقى. ھازىر ئۇيغۇر دىيارىدا ئۇيغۇر، مەسىلەن، مېنىڭ ئائىلەمدە ئوڭ، سول قوشنىلىرىم 2 يىل تۇردۇم. مېنىڭ ئۆيۈمگە كىرگەن چىققان ھەر بىر ئادەم تىزىملاپ ھۆكۈمەتكە يوللاپ تۇردى. ئادەت ئاكا، مەن سىزنىڭ ئۆيۈڭگە يېرىم يىل ئىشىكىڭنى بېقىپتىم. ماڭا بىر تېلېۋىزور ئۇنالغىدى يا مۇنداق بىر توڭلاتقۇ بەردى، بىر موتور ھەدىيە قىلدى دېگەنلا بولدى. دېمەك، خەلقىمىز نادانلىقتىن ئاشۇ كېلىپ، يەنە توغرا ئىش ئوخشايدۇ، مۇشۇ پۇل بەرگەندىن كېيىن دەپ قىلمايمۇ؟ ئاشۇنى، ئاشۇ خائىنلىق، جاسۇسلۇق، ئاشۇنداق بىر-بىرىگە ساتقۇنلۇق قىلىشنى نورمال بىر توغرا ئىش دەيدىغان دەرىجىدە بۇلارنىڭكى ئېڭى شۇ قەدەر رەزىل بۇزۇلۇپ كېتىگلىك، بۇزۇلۇپ كېتىگلىك. تەربىيەسىز قالغاندىن كېيىن ئىقتىسادسىز، تەربىيەسىز، ئاڭسىز، ئىلىمسىز، ئېتىقادسىز. بۇنداق ئادەم نېمە دېگۈلۈك ئەمدى؟ ئاللا بۇنداق ئادەمنى قۇرئاندا ئەڭ قەبىھ ھايۋان دېگۈلۈك، توڭگۇز، ئىت، ئېشەكتىنمۇ رەزىل ھايۋان دېگۈلۈك. مۇشۇ خىل ئادەملەرنى. بىزگە شۇنداق ئادەم ياساپ بەردى خىتاي. ۋە بىز شۇنداق ئادەملەرنىڭ ياسىلىشىغا بىز يول قويدۇق. بىز قۇرئاننى كۆتۈرۈپ يۈردۇق، ھەدىسنى كۆتۈرۈپ يۈردۇق، داۋا قىلىپ يۈردۇق، ئەمما بۇنىڭ ئەسلى سىياسىي مەنبەسى، سىياسىي غايىسى بولمىغان بىر دىن، سىياسەتتىن خالىي بىر دىن، سىياسەتتىن خالىي بىر ئېتىقاد، بىر دىنىي بىر پائالىيەت، بىر ئۇقۇم بىزگە پەيدا بولۇپ قېلىقلىق. بىز دىننى سىياسەتتىن مۇتلەق ئايرىپ چۈشەنگەن ئادەمنى تەۋھىد ئەقىدىسى بىلەن قارىغان ۋاقىت ئۇنى كاپىردىن باشقا نەرسە ئەمەس. تەۋھىد دىن، سىياسەت بولمىسا دىن بولىدۇ ئۇ. دىن دېمەك سىياسەت دېمەكتۇر. سىياسەت قانۇن دېمەكتۇر. قانۇن ھەققانىيەت دېمەكتۇر. ھەققانىيەت يەنى قۇرئان دېمەكتۇر. قۇرئان دېمەك يەنە بىر ئاللاھ دېمەكتۇر. بۇ بىر-بىرىگە باغلانغان بىر سۆز. دەل مۇشۇ يەردە بىر نۇقتا قويايلى، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن. يەنە باشقا سوئاللارمۇ بارتى مۇشۇ. ئىنشائاللا مۇشۇ ئالدىمىزدىكى پروگراممىمىزدا مۇشۇ ۋەتەننىڭ ئىچىدىكىمۇ نۇرغۇن زىيالىيلىرىمىز، زىيالىينىڭ ھېلىقى ئوقۇغان ياشلىرىمىزنىڭكى مەجبۇرىيىتى، ئەلۋەتتە، خەلقىمىزنى ئاقارتىش جەھەتتە بەك ئېغىر ئەمدى. بۇلار، ئەلۋەتتە، شۇ مەيلى قەلەم كۈچى بىلەن بولسۇن، مەيلى ياشلارنى ئويغىتىش كۈچى جەھەتتىن بولسۇن، بېشىغا ئۇلارنىڭكى ۋەزىپىسى ناھايىتى ئېغىر چۈشىدۇ. ئەمدى ۋەتىنىمىزدە شۇ ۋەزىپىسىنى ئادا قىلىش يولىدا خىتايلارنىڭكى زۇلۇمىغا ئۇچراپ، خىتاينىڭكى باستۇرۇشىغا ئۇچراپ يېتىۋاتقان، تۈرمىدە سىلىمۇ كۆرگەن ئۇنى تۈرمىدىكى زىيالىيلارنىڭ ئىچىدە. ۋە ھېلىھەم يەنە ئاشۇنداق خىتاينىڭ زۇلۇمىغا ئۇچراپ، باستۇرۇشىغا ئۇچراپ، ھەق گەپنى قىلغان زىيالىيلىرىمىز، ھەق گەپنى قىلغان ئالىملىرىمىز كىرىپ كېتىۋاتىدۇ، ئۆلتۈرۈلۈۋاتىدۇ، يوق قىلىنىۋاتىدۇ ئەمدى. ئەركىن دۇنيادا، مېنىڭ سورىماقچى بولغىنىم، ئالدىمىزدىكى ھەپتە توختىلايلى ئىنشائاللا. شۇ ئەركىن دۇنياغا چىقىپمۇ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا نۇرغۇن زىيالىيلار بار ئۇيغۇرلارنىڭكى. بۇلارنىڭ يەنە ھەم سىياسەتتىن قېچىپ يۈرۈشى، سىياسىيغا ئارىلاشمايمىز دەپ يۈرۈشى، مۇشۇ مەزمۇنلاردا ئىنشائاللا، مەنمۇ مۇشۇ كاللامغا كەلگەن. ھە. بۇ كېلەر ھەپتە ئالدىمىزدىكى ھەپتە مۇشۇنى توختىلايلى. مۇشۇنى توختىلايلى. ئىنشائاللا. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بەك، شۇنىڭ ئۈچۈن داۋاملاشتۇرالمىدۇق. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ، بۇ قېتىملىق سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا يېڭى بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.